پيارا دوست! هاڻي مان هڪڙي پنهنجي پرين پياري دوست سڄڻ کي سڏ ڪندس. اسان جي دوست بريا سٽي کان آيل آ محمد خليفو صاحب اچي اسٽيج تي پنهنجا گوهر پيش ڪري خليفو صاحب. علي شير. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آيا آس ٿيام ٻاروچا بنگور ۾، پسي پر پنهونء جي نه سي نيڻ ٺريا، گوندر وسريام سخن شڪون ڪڍيون. مد سامعين آل مهمانو پري اوري چا پڪا پوڙا سائين سادات توهان سڀني جا آڏو السلام عليڪم يا علي مدد سائين منهنجا هن دل لڳي جون ڳالهيون دل ۾ هزار آهن چئي ڇا ٻڌايان توکي هي بي شمار آهن توهان پاڻ ڏٺو ته منهن تي مرڪون گهٽ ٿي ويون. اهڙو ڪو اصرار ٿيو. پوء يا ان کي امتحان سمجهون يا ڪو ڏمر سمجهون. ٻنهي ڳالهين مان هڪڙي ته ضرور ٿيندي. جيڪو پاڻ ڪريم اهڙو اصرار ڪري ڏيکاريو. ها سائين. پوء انهي ڳالهه کي ڏسي ڪري سوچيوسون ته هي ڇا ٿيو؟ ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار، قادر جي قدرت جو انت نه ڪو پار. ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار، قادر جي قدرت جو انت نه ڪو پار. 2022 ۾ ڏسو چي ڪيئن ڏمريو ڏاتار. اچي اٺو وڏ ڦڙو، ٿيو برسات جو وسڪار. ڍنڍون ڍورا هڪ ٿيا ٿيو پاڻي تانگهو تار. جايون لڙيون ڪيتريون، روئي پيو ننڍو وڏو ٻار. سائين ڪي مال ڪڍڻ ۾ مجبور ٿيا، ڪي لڙهن پيا لاچار. ڪي مال ڪڍڻ ۾ مجبور ٿي ويا، ڪي ته لڙهن پيا لاچار. ڪني رڙهي روڊ ورتو، ڪن وڃي ڪيو مٿاهينء تي مار. ڪني رڙهي روڊ ورتو، ڪن ڪيو مٿاهينء تي مار. ڪي واهن تي، ڪي شاخن تي، ڪي باريج تي، شرو نه هو شمار. ڳوٺ ٻڏي ويا ڪيترا، اهڙو ٿيو اصرار. وري سي موذي مرض مليريا، جنهن بيحد ڪيو بيمار. ڊاڪٽرن کي ته ڍؤ ٿيا، تن جا پيٽ ڀري ڪلتار. وري عجغيبي مڇر ٿي ويو، تنهن بچي ڪيو وارو وار. وري عجغيبي مڇر ٿي ويو، تنهن بچي ڪيو وارو وار. مڇرداني ته مهانگي ٿي وئي، پر وري ڏسو ڪليء جو ڪردار. مڇرداني ته مهانگي ٿي وئي پر ڏسو وري ڪليء جو ڪردار جيڪا 200 رپيا ڪلو سا هئي پورا 3000. ڇا وٺي ڇا وٺي غريب هو لاچار. ڇا وٺي ڇا وٺي غريب هو لاچار. مهانگائيء دنگ ڪري ڇڏيا آهي غريبن لا آزار. هي عرض ڪري ٿو خليفو آ غافل گنهگار. پاڻ رکندو پناهه ميان خالق خلقڻ هار. آهي اڙن جو آڌار محمد مير مڙني جو. سبحان الله اهڙيون تمام گهڻيون ڳالهيون پيار ڀريون پر هاڻي جيڪو رات پروگرام هو سائين ڪنڊا کائيء ۾ اتي به اها ڳالهه هئي ته بابا وري انهي ڪچهرين کي ٿوري موٽ ڪيون ته دوستن جي منهن تي ڪجهه مرڪ اچي. ائين نه سائين. اهو عرض ٿيو ته عقلمندن جون اوطاقون هميشه هلن. عقلمندن جون اوطاقون هميشه هلن. اچين ڪو اوطاق تي ته مرڪيو پيا ملن. آء جي آڌر ڪريو قرب ڪرچاريون ڪن. پوء ور ور ڏئو وٽن ڪئين هليو چن هاشم چئي. اوطاق انهن جي جيڪي خوشيء ساڻ کلن. پائي ڀاڪر ڀارن وارا محب پيا ملن. ڪن ڪچهريون قرب واريون ڏاها ڏور ڏين. اڃا به کڻي قدم قرب جا هوت پيا هلن. اهڙن ڀوتارن ڀلن وٽ خاص وڃجي خليفو چئي. اوطاق انهن جي جيڪي محب جا ڏين مڻ. ڳنڍين گوپين پاڻ ۾ هو ڳاڻو ڪري ڳڻ. ڪن ڪچهري قرب واري مصري وڌ مکڻ. پيار ڏئي پت منجهان ڏيکارين لڇڻ. اهڙن محبن ساڻ ملڻ هردم وڃجي حاجي چئي. اهڙي طريقي تي اهي هڪڙا اوطاقي پهاڪا ٿيا. نصيحت جي پهاڪي ۾ استاد محمد ملوڪ عباسي چيو ته آهين قيمت سندو قطرو، پر هڻ نه ايڏو هل. ملوڪن جي محفل ۾ برو نه ڏجانء بل، ويهي پراون. وريامن کان ڪيجي چون ڪل، مڙئي موتي مسڪا جا آهين پاڻ امل، سار سدائين سبحان کي آخريء دل، پڪار سدائين پنٿن کي ٻي ڀولي ڪهين نه ڀل، تڏهن غازي توکي گل ڪندئي محشر ڏينهن ملوڪ چئي. پر آهين قيمت سندو قطرو، تون ڪاوڙ ڪئي ڇڏ ڪٽي، هت گهمي ٿو هيڪاندو واهه واهه شهپر وٽي، پر مٽي گهر ملوڪ جو توکي سانجهي ايندئي سٽي، چاچو، مامو، بابو، ڀائر، لالڻ ايندئي لٽي، آهين ڏينهن ٻٽيل ادب ۽ اخلاق سان. پر گذر غريبي گڻ ڀلو اٿئي اٺ ڇڏي وي هيٺ، برو نه هل بازار ۾ مٺا مٺي اٿئي ميٺ، ادب ۽ اخلاق واري ڏيهاڙي وڌا پيو ڏيٺ، پوء سڀاڻي توتي سيٺ ڪندي مار گهڻو ڪجهڙو. گذر غريبي گڻ ڀلو اٿئي جانب ڇڏ جهڃ، کائي مال مسڪينن جا ڀلا ڪرين ٿو ڀڃ، پر لڏون پنڌي لوڪ مان تون مري ٿيندي مڃ، امل ري عباسي چيا سو ڪوهي تي سڃ، زاري زاري قبر انڌاري اتي ٻڌي ٿي رڃ، اتي لڳندئي اڃ جتي مٽ نه ايندئي ملوڪ چوي. اهڙيون هڪڙيون سمجهاڻيء جون ڳالهيون لطيف سرڪار به ڪافي ٻڌايون يا هر هڪ پنهنجي حساب سان هر هڪ شاعر ٻڌايو آهي. سچل ته وري اهڙو مخفي هڪڙو راز ٻڌائي ڇڏيو جيڪو ان جي کول ڪجي ته هي سج اڀريل لهي وڃي پر ان بيت جي پوري ڪانه ٿيندي، چڙهه ٽٻي تي ويکم تماشا من حيرت جاڳيا. چڙهه ٽٻي تي ويکم تماشا من حيرت جاڳيا. ٻنهي شينهن چنبڙي چاتا سيها بازي چاڳيا. ڪنگلي ڪاء جو قضا ڪتي ٻهري بازگو چاڳيا. رڍ بگهاڙ وٺندڙ ڏيڏر واڳون کاڳيا. آسمان ڪوڏو ئي لڳي جو چوها اٺ چپاڳيا. مڇيان ڇوڙ سمونڊ پهاڙان چڙهيان ته چڙيان سمنڊ سڪاڳيان. پنگلا نچي گونگا ڳاوي ٺوٺا تال وڄاوي. اڻ سمجهڻ والي سوچ ڪي وياش ڪو ڪوڙ لاڳيا. سمجهڻ والي سوچ ڪي ٿي ته سچل سچ الاڳيا. اهڙي طريقي تي هي هميشه جي لاء توهان ڏسندؤ ته هيرن ۽ جواهرن جا ٿورا خريدار ماڻهو هوندا آهن. هيرن ۽ جواهرن جا، تڏهن ته لطيف سرڪار چيو ته سوير ويا صراف تون نه وين سون. صراف تون نه وين سون، قدر ڪندئي ڪون ناهي ساڃاهه سچل جي. پر جيڪڏهن اها خبر هجي ها ته اڄ هتان لاڙڪ شاخ تي فلاڻو فنڪار ٿو اچي ته مان ٿو چوان ته ويهڻ لاء جڳهه ڪا نه هجي ها، ايتري خلق هجي ها. پر انهي صرافن جي ڳالهه، هيرن جواهرن تي ڳالهه ٿا ڏٺون ته هيرن ۽ جواهرن جا خريدار ٿورڙا ماڻهن کي مليا. ها سائين، تڏهن ته ڳائڻا ويچارا ثنا ڇڏي ويا ته ثنا ڪير ٻڌي ئي ڪونه ٿو، پوء وڃي مجاز ۾ ڪاهي پيا. پوء انهي ڳالهين تي جي ڳالهائينداسين ته ڳالهيون تمام گهڻيون ٿينديون ۽ سچ جا خريدار ٿورڙا ماڻهو. تڏهن لطيف سرڪار اسان کي وري به اها ڳالهه ڪئي ته جا هج پرين وٽ جا ڪر پرين جي پچار. جا هج پرين وٽ جا ڪر پرين جي پچار، انهي ٻنهي کان ڌار شل قادر ڪنهن کي نه ڪري. ته سينگار پنهنجن سائين جا ٻيا ڇا ظاهر ذڪر ڪجن، ڪارا وار ڪجل وڌ ڏسي ڪاريهر پيا ٿا ڀن، چمڪا چلڙا زلف جن گهنڊي دار کلن، نيڻن مڻا نرمل جا ڪئي مومن پيا موهن، پيارا پنبڻ ڀنور وڌ ڀيرو تن سان سرما ڇا سونهن، هيرا جواهر موتي منجهن ڪٺي ڪل هجن، پر خان وڌ خليفو جي ڀلي لکين لال هجن. پائي پوشاڪون پٽ جون هي گوهر پيا ته گهمن، پر اڙي اچي اديب جي هي ڪيو پيا ته ڪرن، ذرو نه سهن زيب جو جڏهن نوري نظر ڪن، ادا هڙئي حسندار حبيب جي ٿا قدمن تي ته ڪرن، سگهڙ ڏور ڏهس چئجن تنهن سهڻل جا سولنگي چئي. ساراهيان سچو ڌڻي ساراهيان رب سبحان، قادر رب قدير آ جنهن جوڙيو هي جهان، اشرف المخلوقات جو آگي ڪيو اعلان. پر اهو خان خاطر خليفو ٿيو اعليٰ ٿيو انسان، سج چنڊ تارا ڪتيون ٿيو قمر به قربان، هلڻ پسي حبيب جو هنج مور هاٿي هرڻ ٿيا حيران، گفتار ٻڌي گوهر جي مينا مٺو تتر ٿي ڪوئل پريشان، دند وڌ دلبر جا تنهن سان ڇا سون هيرا جان موتي مرجان، پگهر مٽ نه پرينء جي مشڪ عطر عنبر کٿوري سينٽ جو سامان، ڪارا وار ڪجل وڌ ڏسي علي نه تلي نه ڪاري ٿين واسيڪ مستان. ڪامل جي قرب جون ڪڙيو ڪيان بات بيان، معراج مٿي محبوب علي ٿيو مالڪ جو مهمان، فڪان قاب قوسين او ادنيٰ، اهو ٿيس فائق جو فرمان، پوري پڪ نه ٿئي کولڻ جي فرقان، ڪٺي تنهن ڪريم سان ٿئي منهنجي نبيء جو نام اهو نشان، هي آگي ڪيو احسان جو هڙ سڄڻ مليو سولنگي تي. اهڙو مليو سڄڻ سولنگي چوي جو جنهن جي لاء نبي به سڪندا ويا ته سائين امتي ٿيڻ لاء پوء توهان اسان جا ته ڀاڳ ئي ڀلا آهن نه جو اسان کي اهو نبي مليو آهي جيڪو نبين جو به نبي آهي جنهن جي امتي ٿيڻ لاء نبي به سڪندا ويا. ها نه سائين انهي ڳالهه کي ڏسي ڪري پوء استاد محمد ملوڪ عباسي اها ڳالهه ڪئي ته ڪيا قرب خدا ناهي جاني جدا پئي شام صدا نبي نور الهديٰ نروار محمد گهور وڃ ڪڙي ڳالهه ڪبي ٿيو راز ربي ۽ محب نبي وٺي امر ربي اختيار محمد گهور وڃ ڪوٺ ڪرندا رهيا بت ڀرندا رهيا پکي لوندا رهيا سڀ چوندا رهيا سڀ وارا محمد گهور وڃ مينهن وسندا رهيا گاهه ڦٽندا رهيا مڻ چرندا رهيا گم لهندا رهيا گم ٽار محمد گهور وڃ تنهنجي صفت ثنا ڪن ڪهڙي بنا رب ڏاج ڏنا بار بار بنا مختيار محمد گهور وڃ تار پڌر ڪيا وڻ ڏار ڏريا اٺ مست چريا وري وانگ وريا وڻ جارا محمد گهور وڃ ٻڍ سائو ٿيو وري جهل چيو ڪم عربي ڪيو لاهي چنگ ڪن وار محمد گهور وڃ آيو چلت وئي کڻ هٿڙا سهي ايندو ويو چنڊ لهي ريندا ٺاهه ٺهي مڙ ٺار محمد گهور وڃ. برو بڪندو رهيو، ڏيهه ڏسندو رهيو، چنڊ لهندو رهيو، ڪلمون پڙهندو رهيو، پڳدار محمد گهور وڃان، پنهنجي پر ۾ ڪتو، پنهنجي گهر ۾ ڪتو، پنهنجي بر ۾ ڪتو، پنهنجي سر ۾ ڪتو، او سرڪار محمد گهور وڃان، مگ مور مڙن انڌا ٿي هلن، لکين آئون اچن ڪري قدمي پن قربدار محمد گهور وڃان، چت جيئان چون ميرو باغ برن پکيون راند اچن سڀ راند لون لکوار محمد گهور وڃان، ڪونه ڀيرو وڃان ڪو بانو وڃان، چوي عباسي اڃان لک ٿورا مڃان، ٿيو پيار محمد گهور وڃان، مون کي ملڪ ڌڻي ڪيو حڪم کڻي ڪئي گهوٽ گهڻي سا واهه وڻي، گفتار محمد گهور وڃان، چڙهبو راڪ مٿي افلاڪ مٿي اوطاق مٿي ڪنهن رب پاڪ مٿي، دربار محمد گهور وڃان. او ڏيندو ڏاج مٿي، ڏيندو ڏاج مٿي، اڳ ۾ راڄ مٿي، پاء تاج مٿي، دستار محمد گهور وڃان، هن ملڪ مٿي چئه عرش اتي، لاکي نه جتي ڏي سور ستي نه بيزار محمد گهور وڃان، ڏينهن رات نبي وئي رات نبي آڌي رات نبي تنهنجي تات نبي وو تار محمد گهور وڃان، ٻرن برهه بٺا اٺين آب اٺا سو سور سٺا هي ملڪ مٺا لهه سار محمد گهور وڃان، تنهنجي درجات مٿان صلوات مٿان تنهنجي ذات مٿان صدبار محمد گهور وڃان، ڏي ڪين مٿان تو امين مٿان ياسين مٿان تنهنجي دين مٿان دلدار محمد گهور وڃان، شاهه شان مٿان ان مان مٿان قربان مٿان احسان مٿان انوار محمد گهور وڃان، جي جي جڙي آيا لال لڙي سڀ ڪلمو پڙهي او وينداسين چوٽ جڙي هن پار محمد گهور وڃان، هن پار محمد گهور وڃان. پر ناز ڪري نرمل ها سائين جي محب کڻي مرڪي ته هي شمس شعاع ڇڏي وڃي. شمس شعاع ڇڏي وڃي، سورج نا سرڪي، چس ڇڏي چنڊ وڃي، قمبر نا ڪرڪي، موج ڇڏي مهراڻ پنهنجي هيئن ڍول اڳيان ڍرڪي. پر رکي عشق عجيب سان بي نار ٿيا پر ڪي. بي نار ٿيا پر ڪي. ڪن کي داغ دلبر جو پيو جي اندر ۾ جهرڪي، مون کي سڪ نه سڄڻ جي پئي هيئن اندر ۾ گهرڪي، تون به گوهر کان گهرڪي، سهڻا گل سولنگي چئي، سهڻا گل سولنگي چئي. مهرباني سان قرب. بسم الله الرحمٰن الرحيم هي اسان جو پيارو دور دريا سٽي کان آيل آهي جيڪو اسان جي استاد محمد حسن هڪڙي صاحب جو به استاد آهي هي استاد سگهڙ آهن جهونا سگهڙ آهن هنن جو ٻولي تمام اوچي ۽ اونهي آهي. سمجهڻ وارا سمجهندا. هن ڏاهن ۽ سگهڙن کي عرض آهي ته ابر ابرو عجيب جا ڪوشت حاجت ڪانه. ابر ابرو عجيب جا ڪوشت حاجت ڪانه. چيو سچو ڪٽيو ڪٽي لب لاک وراند. مرواري کي ماڇ جا سڻي ڏهر سدان. ڪيسن تي ڪوري چئي ها صورت جا سبحان. جيئن چيهو چرن چڳان تيهو ئي چڳان. پر جب گوري گهڻا ڪر سر سالو سوڪو، سارڪ ۾ شير خان ٿئي تاب جلي توڪو، چوري چروڪو ڪئين چيچل روح چڪو. در دوست جيئن اسان کي هڪڙي استاد شگر جي سلف استاد ٻڌائي آ ته ڪيتا قرب خدا جاني ٿي نه جدا، پئي صاحب سدا نرمل نور الهديٰ نروار محمد گهور. اهڙي طرح سان هڪڙي منهنجي استاد جي. سن پاهي ته تم آ يار يتيمن جان بجاني سردار نبي مان صدقي وڃان. واھ. تون حيار يتيمن جان بچاني سردار نبي مان صدقي وڃان، تون گنهگار گدڙن جو وا ڀورل ڀاني سردار نبي مان صدقي وڃان. شاهه گداگر سڀ تنهنجي ٿيا ڪڏهن ٿاني سردار نبي مان صدقي وڃان، تون وڙهين وسيلو عجيب آني سردار نبي مان صدقي وڃان. تون وڙهين وسيلو عجيب آني سردار نبي مان صدقي وڃان، بت ڪري سڀ ڀورا ٿيا ٿي ٽه ٽه ٽاني سردار نبي مان صدقي وڃان، هي ڏاهري با ڏاها تنهنجو ڏاني سردار نبي مان صدقي وڃان. عرض ٿيو ته ملڪ سڄي ۾ مشهور آ تون مهدار محمد صدبار سڄڻ مان قربان وڃان. استاد ڪئي صدقي وڃان. ته وري هن فقير چيو ته ملڪ سڄي ۾ مشهور آ تون مهدار محمد صدبار سڄڻ مان قربان وڃان جو عرش مٿي تنهنجو نور آ نروار محمد صدبار سڄڻ مان قربان وڃان سڀ نبين جو تون آ سردار محمد صدبار سڄڻ مان قربان وڃان پر شمع کان وڌ ڇا تنهنجو تون آ شاندار محمد صدبار سڄڻ مان قربان وڃان. پر موتين کان وڌ مرڪ تنهنجي، تون محب مٺو آن منٺار محمد صدبار سڄڻ مان قربان وڃان پر گنهگار گدڙن سان ڪرين پيو گفتار محمد صدبار سڄڻ مان قربان وڃان پر برن سان ڪرين ڀلائي تون پرين آن پڳدار محمد صدبار سڄڻ مان قربان وڃان پر پهچي پڪارن تي ڪڍي دام مان هرڻي تون ئي ٿي ذميوار محمد صدبار سڄڻ مان قربان وڃان. پر هيڻن جو وا همراهه، اڙين جو وا آڌار، محمد صدبار سڄڻ مان قربان وڃان، هي سولنگي به ڪري سنا ٿئي قربان، تون آ قربدار، محمد صدبار سڄڻ مان قربان. پيارا دوست هاڻي مان منهنجي دل چيو آ ته اسان جو. پرين پيارو دوست استاد سگهڙ سونڙو سگهڙ آهي ۽. هي اسان جي محفلن ۾ محفل صدر هوندو آهي پر هن جي عمر جي حساب سان منهنجي هڪڙي دل جو خيال آ ته مان انهي جهونڙي سگهڙ کي آڻي اسٽيج تي انهي جا ڪجهه ڳوهر ٻڌون استاد نورالدين پٺاڻ. بسم الله الرحمن الرحيم لطيف فرمائي ته ڏاهي عام ٿيان ڏاهي عام ٿيان جون ڏاهيون ڏک ڏسن سبحان الله ڏاهي عام ٿيان جون ڏاهيون ڏک ڏسن ڏاهي عام ٿيان جون ڏاهيون ڏک ڏسن مون جهڙن مسافرن گهرائي مبارڪ. ساجد سائين ڳالهه ڪريو ته ڪهڙي ڳالهه ڪريو ته 52 اکر مان هي اکر چونڊي هڪ هڪ داڻو ڪڍي ۽ هڪ مالها ٺاهي ۽ هڪ اوهان جي آڏو پيش ٿو ڪري. قدر ڪونهي. قدر وارا ڪم ٿا کٽا خريدار. قدر وارا ڪم ٿا کٽا خريدار. ڇو نئين سيئي جي ڪي سالڪ لار سار. جيڪي لوهه ڪٽن لوهار تن کي ڪهڙو قدر سون جو. سائين صلاح توهان جي سائين اسان جي ڪچهري ۾ آ توهان جي اسان ٻيلي آهيون نوڪر السلام عليڪم يا علي مدد منهنجا جهڙا حال تهڙا عرشو ته سينگار سينگار محبوب مصطفيٰ جو سردار محمد مصطفيٰ سينگار لڳائي آهي اسان کي ڪهڙي طاقت آ هن لوهاري جي ٻار کي جو سردار جو سينگار ٻڌائي سينگارا دلوي جب گوري ڪهڙا ڪري سو رهين سينگار جب گوري ڪهڙا ڪري سو رهين سينگار چوٽي ڦل بڪل پائي ڪانٽا منجهه ڪبار سيد سرمو ڪجل ڪاني لالي لائي لڳار بيسر بولو ڦلي ڦلاري پائي ٽڪو ڍيليدار. سون سڳڙا ڳچيء ۾ ٻيا توريء جا ديدار، چوڙيون ٻانهيون ڪنگڻ ڪولابا، پائي چوڙا چمڪيدار، سوني مينا منڊي چيچ ۾، ۽ ڇلا ڇلڪيدار، پاڍيب پٽيون، پاڍيب پٽيون رمجهول، پائي منجهه پڌار، اتفاقن عجيبن جي، سامهون چڙهي سردار، تي گهوڙي وڃي گم ٿي، ساري سڀ ڄمار، پٽيء مٿي پڳدار، نه اچي پرين آڏو پٺاڻ چوي. واھ پٺاڻ واھ واھ بابا واھ. باقي سينگار محمد مصطفيٰ جو. ٻارهين ربع الاول سومار واھ سدورو وار. واھ بيشڪ سبحان. ٻارهين ربع الاول سومار واھ سدورو وار جنهن ۾ محمد مصطفيٰ آيو امت جي آڌار شهر مڪي ۾ شم شمع ٿي ريء بريء تجلار آمر جا بت اونڌا ٿي پيا وقت انهيء وار ڪنگرا ڪسرا ڪوٽ جا ڌر اٿيس ڌار آتش شهر ايران جي ٻري ڪين بهار هزارين هزارين مڻ آتش ڪجهه ورندو اهو نه ٻريو آتش شهر ايران جي ٻري ڪين بهار جعفران گل جنسار ڪيا ڪا مرم گل ملهار سوسن ٽائيگر انا گل انار اهي پورا نه پر پرينء سان توڙي حيلا ڪن هزار جيڪو ساڻي من ستا تنهن کان پرين وڌ پٺاڻ چوي. واهه وڌائي واهه نه ڪيو عجيب جو اشرار واه ته اڄ حضرت عبدالله جي گهر نور ٿو نروار واه جنهن تکان دائي حليمه ترت ٿي تيار واه آخر اچي اتي رسي جاتي آيو يتيمن يار واه. ٻيا ويون ٻاهر دايون کڻي، باقي بچيو دادلو دلدار واه، سو کنيائين خوشيء مان، جنهن ڪيو پرينء سان پيار واه، ويڙهو وڏيء جو پيو وسي، سو ٻوڙيو ٻڍيء جو پار واه، دوش مگر دائيء جي، ادا نينهن ڪيو نروار واه، کير ڇٽ ٻڪري ۾ ٻيڻو، تڏهن تارئون تاريا، بره ٿر برسجي پيا، اهڙو پرينء جو پيدار واه، گل گلابي ڦٽي پيا، ٿيو جڻيو نثار واه، جيڪو نه مڃي محبوب خدا جي کي، خانو تنهن جو خوار واه، هتي هتي ٿيندو پڇڙو، نور دين چوي نروار واه. ساڻايان سچو ڌڻي، ساڻايان رب ستار، جوتو موڪلي اسان ڏي، جان به هيء جبار، سا سونهن لکان سرور جي، سونهن بر سردار. موهت مکڙيء کان، رنگ موتي مڻيادار، لب منهنجي لعل جا، لعل لڳي چوڌار. گهٽ آ سونهن يوسف جي توڙي سهڻو ڪرڻ سينگار. سينگار بيشڪ. شمس قمر کنڀي وڃن ديکي دل دلدار. ڪتب تارا تي ڪتيون ڇڙيون ڀمي شرمسار. حسن سڀ هٽيو ٿي رڳو مرڪ ڪري مهتار. آهو برگ متين ٿين نيڻ ٿئي نروار. مينڊل مينڊل مڪڙا هاٿي غير گفتار. جتي حسين هجن هزار تن کان پرين وٿ پٺاڙ ڪري. ساراهه سچو ڌڻي، ساراهه رب ستار، سڀئي پنهنجي سهڻي کي ساري نين سينگار، ته گل گلابي موچا ٻوريا، چنبيلي جو ڌار، سنبل سنڊا رقص عباسي انار، اهي پورا نه پر پير سان توڙي حيلا ڪن هزار، رهي نه رجني تڳي تراري دامني، روشن جوش مرڪ ڪري مهندار، آهو مرڪ مٽي ڇنڊ نيڻ ٿين نروار، ته ائنڊل مئنڊل مڪرا هاٿي ٿن غير گفتار. وسيع راسيء راجڙا، ٻيو تڙي ڦولار، پسن ديپ زلفن جو، جو واس کولي وار، بادل اچن پسجي، ڪري ڪڪر ڪاروبار، تنهن کان وڌ ڪنول ڪيس ڪري ويدا، هر زلف زريدار، جيڪو ساڻي من سنسار، تنهن کان پرين وت پٺاڻ ڪري. مان سينگار چوان سهڻل جو، وري سهڻل وري مان سينگار چوان سهڻل جو، وري مومن مر ٻڌن، چونڊ لت چاهه ٿا، عاشق عشق دن، اتفاقن عجيبن جا، جي ظاهر زلف ٿين، ته ورد وجهن واسي، نه ڪاريهر کن سگهن. ڪجن کن خمار مان، آئينا عجيبن، اجوير اٿن ڪين ٿي، هڻ ڪين هلن، دڇن مبارڪ دلبر جي مان، ڏوڏر جي ڏسجن، دڇن مبارڪ دلبر جي مان، ڏوڏر جي ڏسجن، ته موتي ۽ مرجان ۾ ڳاڙهي نه ڳڻجن. سهپٽ پوپٽ ڪرهٽ ڏنو، نه داسينگر چمڪن، پانو پونو پنڊڙو، ناچي اڳيان اچي بن، پرينء پيا پٺ ۾، تاء سٽا ٽڪن، چئچل چورن ڪين ڪي، ڪرن ڪنجل به قدمن، تا سوريء سر سٽ، پرينء آڏو پٺاڻ ڪري. فضائل محمد مصطفيٰ. سردار محمد جو فضائل، فضائله هڪ عورت هئي مڪي ۾ جيڪا ڪنڊ رکندي هئي چوڌاري سردار محمد مصطفيٰ نڪاح جو هڪ ڏهاڙي سردار محمد اٿيو پڇا ڪيائين بابا هيء عورت ڪاڏي وئي آهي صبح جو پڇا ڪيائين ته عورت ڪاڏي وئي جيڪا هيڏو قرب ڪندي هئي الائي ڪٿو ته ڪنڊا کڻندي منهنجي اها ڪانهي ڪا چيائين سو اها بيمار آهي. ڪي بيمار آهي ته پڇڻ اينداسين. سردار محمد مصطفيٰ ساڻ صاحبن سان جڏهن در تي پهتس ته ان مائي وٽ ٻه شيون هيون، بخار به هوس، بخار به هوس، ڏسڻ سان بخار به هوس ڪفار به هوس. ڪلمو ڀر مسلمان ٿي عرض عرض ٿيو. ته مائي هڪ مڪي ۾ عورت هي دهار ڪنڊار کڻي ڪيترا چوطرف چوڌار ته رنج راڻو لکي ڪا عرش ڪو حال هڪ ڏينهن هن کي ڏمرجي به لاچار بيماري جي بدن ۾ وانڌو نه سوار سنڌ سنڌ ۾ سور لکي ڪانه بهار اٿي صبح سوير جو سونهن لڳو ٺار طور جو حقا ڏي ويا يا قرب ڪندي ڪرتا اصحاب کي الفت ۾ واسي پير ۾ آهي بيمار پوء ته اٿي خان کڙو ٿيو اٿي خان کڙو ٿيو يتيم جو يار سر تي منهن مٺو من ٺار عورت جي اڱڻ تي اها يتيم جو يار ڪري پئي قدمن تي ڀلي ڪلمو ڪوٽ ڪوهيار اچي پيا انهن جا ٿا تن پرين جي پٺاڻ چوي اڄ مسلم اڄ ڪافراڻي اڄ مسلمان ٿي پئي آهي پاڙي جون ته جيڪي آهيون ڪافراڻيون هن جي گهر آئي مائي تو ڇا ڏٺو تو ڇا ڏٺو جو تون ڪلمو ٿي پئي ڪل ڪافراڻي اڄ مسلمان ٿي پئي آهي چي ها مون جيڪو ڏٺو توهان نه ڏٺو ڇا ڏٺي چي اڄ آيو مون ڏٺو نرمل نه هيو نقاب ۾ دوبه دوبي دار ٿو بي وسن حساب ۾. اڄ آيو مون ڏٺو، نرمل نقاب ۾، دوب دوبي دار ٿيو، پير سندي حساب ۾، زيب زلفن جو پسند، واسينگ به ويهي رهن، زيب زلفن جو پسند، واسينگ به ويهي رهن، خوشبو کلي اهڙي اگر، اچي ڪمي گلاب ۾، اڄ آيو مون ڏٺو، نرمل نقاب ۾، دوب دوبي دار ٿيو، پير سندي حساب ۾. هي چشم چراغن کان چٽا، الف توتي کان تبل، هي چشم چراغن کان چٽا، الف توتي کان تبل، مئي سدا پيالا ڀر، قلب لڙائي شراب ۾، اڄ آيو مون ڏٺو، نرمل نقاب ۾، دوبدو ديدار ٿيو، حيرت سندي حساب ۾، چي لب لڳل لالي هئي، ڄت مکڙي هئي چڙيل، لب لڳل لالي هئي، ڄت مکڙي هئي چڙيل، لال موتي ڇا لڳل، ڪا ڪميني شباب ۾، اڄ آيو مون ڏٺو، نرمل نقاب ۾، دوبدو ديدار ٿيو، حيرت سندي حساب ۾، چي بازو بلند بيشڪ هيا، هي بازو بلند بيشڪ هيا، مگر سندي گهراڙي، وس نالي وسيع رهيو، ته هاسيء ڏيندو حساب ۾، اڄ آيو مون ڏٺو، نرمل نقاب ۾، دوبدو ديدار ٿيو، حيرت سندي حساب ۾، چي نالي نه بي نور دين هي نور فيت بي نوري هيا. نالين عربي ۾ چئبي آ جتيء کي، فيٽ چئبو آ پيرن کي. نالين بي نوري نه هي نوري، فيٽ بي نوري هيا، ٿي چئي به تريون جمعا، داخل ٿيا ثواب ۾. اڄ آيو مون ڏٺو، نرمايو نقاب ۾، دوبدو ديدار ٿيو، حيرت سندي حساب ۾. ۽ پوء چي قدم بوسي مون ڪري، سر جڏهن سچي رکيو. قدم بوسي مون ڪري، سر جڏهن سچي رکيو. ٿيو پٺاڻ پالائڙو، جو حورون اچي ويون حجاب ۾. اڄ آيو مون ڏٺو. نرمهيو نقاب ۾، دوبدو ديدار ٿيو، حيرت سندي حساب ۾. هي عرض محبوب کي ڪيو، مٺي محبوب کي، منهنجا محبوب، الله تنهنجا قسم ٿو ڪري، تنهنجي ڪالي ڪمليء جو قسم آ، تنهنجي مڪي جو قسم آ، تنهنجي مديني جو قسم آ، جتي رهين ٿو اهو قسم آ، تنهنجو هر جيڪا به چيز آ سڀ چمڻ جهڙي آ، عرض پيو ڪري، ڇا ڇا نه چمان، ڇا نه چمان. تو شان چمان جا مان چمان تو شان چمي مان شان چمان تو شان چمان جا مان چمان تو شان شان شاهي شاهي چمان نيري محشر ۾ وٺي معافي چمان تو قرب تي ڪافي چمان اهو منهنجو آهي ايمان چمان تو شان چمي مان شان چمان تو شان چمان جا مان چمان تو هٿڙا چمان جا پير چمان. تنهنجا هٿڙا چمان جا پير چمان، تنهنجا هٿڙا چمان جا پير چمان، جنهن رستي اچي ويو سير چمان، ري قدم ڪٿي ڇڏ خير چمان، او شان چمان ايوان چمان، تو شان چمي مان شان چمان، تو شان چمان جا مان چمان، تنهنجو مڪو چمان يا مدينو چمان، سائين تنهنجو مڪو چمان يا مدينو چمان. تنهنجو مڪو چمان يا مدينو چمان، پاڪ پرين تنهنجو پسينو چمان، مليو اتي جبل ٿو خزينو چمان، مليو گنج مون کي دان چمان، شان چمي مان شان چمان، تو شان چمان يا مان چمان، ياسين طه تاج چمان، ياسين طه تاج چمان، يا متوالا تاج چمان، مليو تحفو قرآن و حڪايت چمان، تبار چمان رحمان چمان، شان چمي مان شان چمان، تو شان چمان يا مان چمان، مٺا توڏي اچي تنهنجو حرم چمان. مٺا توڏي اچي تنهنجو حرم چمان، جو ڀال ڀلائي مون ڀرم چمان، جو ڪوجهن تي آ ڪرم جتي، جتي حور ملڪ حيران چمان، جو ڇان چمي مان ڇان، تنهنجو ڇان چمان يا مان چمان، چئي نور دين تنهنجو نور چمان. ڪتو آ سائين. ڏيڍ ڏينهن حور ٿيندي، ڪڏهن نه ٿيندي ڏيڍ ڏينهن حور. ڏيڍ نه حور ٿيندي، حور چئبو حور کي. محمد مصطفيٰ نور چئبو نور کي. چوي نور دل جو نور چمان، تو حاضر ۽ حضور چمان، وڃي تون سنار طور چمان، جتي نرمل تنهنجو نشان چمان، ڇان چمي مان ڇان چمان، شان چمان جا مان چمان، مان شان چمان جا مان چمان. السلام عليڪم يا اهل بيت. السلام. بسم الله الرحمٰن الرحيم پيارا دوست هي جس آهي اسان جي هن استاد کي جو هن عمر ڀر به اسان ننڍڙن ننڍڙن سگهڙن سان سلهاڙيا اچن پيا ۽ اسان کي سکيا ڏيندا اچن پيا. الله انهن کي حياتي اڃا به ڏيندو ۽ تندرستي توفيق ڏيندو. اسين سڀئي اهڙن وڏڙن جا دعاگو آهيون. عرض آهي ته عجب ٿو عجيب جي رهبر جا هي رنگ. عجب ٿو عجيب جي رهبر جا هي رنگ. مداح پڙهن موٽرا جي تارن چوري چنگ ٿي آ دنگ آ دنگ. پر تارا گڏيون تان به رهيا واچن پيا ورنگ ٿي آ دنگ آ دنگ. هاٿي اڄ حيران ٿي آ پسي ڍولڻ سندا ڍنگ ٿي آ دنگ آ دنگ. تنهن ننگيء تي آهن ننگ اسان مڙني جا منداسين. پر ٿيو ته اهڙو امن ملي نه مل، حسن جو هل، ڪائنات ڪل، هڙئي حيران مدنيء لئي، هڙئي حيران مدنيء لئي. آتش ايران، آتش ايران، ڪٽيو ڪفران، برو باران، ٿيو باغان مدنيء لئي، ٿيو باغان مدنيء لئي. رنجي هو راز، آيو آواز، سيد علي ساز، هي جڙيو جهان مدنيء لئي، هي جڙيو جهان مدنيء لئي. پر مڪي مان مائي، چون ٿا دائي، هلي جا آئي، سکي ٿي سائي، ملس اعلان مدنيء لئي، ملس اعلان مدنيء لئي. پر آيو خيبر، دلي جو در، پچيو حيدر، ٿيو پو سر، ٿيو آسان مدنيء لئي، ٿيو آسان مدنيء لئي. پر لهي آيو چنڊ، لوڻ ٿيو کنڊ، هلي پيو جنڊ، هي سارو سامان مدنيء لئي، پر واڪا وٺ، پيارو پس، ڏاري ڏس، هي ملڪ ميدان مدنيء لئي، هي ملڪ ميدان مدنيء لئي. هاڻي مان انهي پنهنجي مرشد کي عرض ڪندس، اهڙي حساب سان پنهنجي هڪڙي آجياڻي جو بيت پڙهي ۽ مان انهي. سائين سرڪار کي سڏ ڪيونس ته اچان ٿو مرشد مان تو ڏي مون سان ملڻ جي. اچان ٿو مرشد مان تو ڏي مون سان ملڻ جي پارت اٿئي پر ملي جي مٺا ته پوء کلڻ جي پارت اٿئي کلي جي ويهي کٽ تي ته پوء ڏسڻ جي پارت اٿئي ڏسندين ته ڏک ويندا منهنجا پر سور سلڻ جي پارت اٿئي پر سلين جي سور پنهنجا ته پوء ٻڌڻ جي پارت اٿئي ٻڌي نه اڻ ٻڌي ڪجانء دل کان پڇڻ جي پارت اٿئي دل پٺي دل کان جي پڪ ڪرين ته پوء اچڻ جي پارت اٿئي. ايندين ته ادب سان هٿ ٻڌندم، منهنجي ٻانهن ٻڌڻ جي پارت اٿئي. ٻڌل آ قربان قرب وارن سان سائين قرب ڪرڻ جي پارت اٿئي. هاڻي مان عرض ڪندس پنهنجي سرڪار مرشد سيد فدا حسين شاهه کي ته پنهنجي نوازش ڪري ۽ پنهنجي ڪا ٻولڙي ٻڌائي ۽ پرسڪون ڪري. سائين مرشد فدا حسين شاهه. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لطيف سرڪار فرمايو ته مڪر ڍول ڍلو ناتو نماڻيء سين مڪر ڍول ڍلو ناتو نماڻيء سين. ڪونهي هن ڪم هيڻيء جو بغير تو بلو. تنهنجو نام نلو وٺيو ويٺي آ. سرڪار فرمايو ته هيء دنيا جيڪا آهي مان هڪڙي تائيد ڪندو هلان توهان جيڪي اسان جا مان توهان جي لاء به جيڪي منهنجي لاء سڀ قابل احترام بالخصوص جنهن هي ميڙاڪ مچايو آهي جنهن هي رنگ رچايو آهي ادا مشتاق ڪلهوڙو پرديسي جي نالي سان هن جو چينل آهي ان کي سبسڪرائب ڪجو ڏسجو انشاء الله توهان کي هن ادي جي طرفان جيڪي به صنفون آهن اسان جي سنڌ جي ثقافت خاص طور تي توهان کي اتان ڏسڻ ۾ ايندي. اسان جو بزرگ جيڪو هن محفل جو وڏو آهي چاچو نور الدين پٺاڻ ۽. محمد صديق، چاچو محمد صديق عرف بجلي ۽ بجلي به هن کي انهيء ڪري چوندا آهيون جو هن جا ڪرنٽ اسان ٻڌا، ڪرنٽ لڳائيندو آهي، ڪرنٽ ٻڌندا آهيون ۽ پسند به ڪندا آهيون هن کي. ڀاء اسان جو نذير احمد تمام بهترين ادا هڪ ڏاڍو معشوق علي ملاح تمام ڏاڍي نه صنف پڙهي انشاء الله موقعو ڏينداسين وري انهن کي تمام بهترين ۽ ان سان گڏ اسان چاچو منور علي ڪلهوڙو صاحب ويٺا محمد حسن چاچو محمد حسن جي نعت سرڪار مولا حسين جي ٻڌائي دل کي راضي ڪري ڇڏي مولا ان کي ان جو اجر به عطا فرمائيندو ۽ جي آخر ۾ چاچي اسان کي ٻڌايو چاچو محمد خليفو تمام بهترين انداز سان مولا ان کي به ان کي ڊيوٽي نصيب فرمائيندو ۽ توهان سڀني جي لاء بي تامي هڪڙو پڙهندا آهيو لطيف سرڪار جو ته قدر وارا ڪم ٿيا ڦٽا خريدار. مان ٿوري تائيد ڪندو هلان جيڪو اصل بيت آهي لطيفي جو اهو توهان تائين مان پيغام پهچايان ۽ آئنده جي لاء وري توهان ان کي ائين پڙهجو ته قدر وارا ڪم ٿيا اتي کٽا خريدا مطلب اکر ڍيرون ڍير پر ويهڻ وارا ويسا. هيري ۽ جهنوار جي ڪي سالڪ لهن سار، سڃاڻن ڪين سيد چئي، ڄن مڻين مٿي ميار. سڃاڻن ڪين سيد چئي، ڄن مڻين مٿي ميار، جي لوهه ڪٽين لوهار، تنهن جي آئون ڀيڙي. جيڪي نفس کي ماريو ويٺا آهن، الله ان جي ڀيڙي ڪجانء، ان جي ڀرسان ڪجانء. دعا ٿو گهري سڀني جي لاء. آئيندي جي لاء مهرباني ڪري توهان ان بيت کي اهڙي نموني سان پڙهجو ڇو ته لطيف جيڪو آهي قرآن اسان جي سنڌي لغت ۾ قرآن آهي قرآن کي غلط ناهي پڙهبو آهي عبداللطيف تي راضي ٿيو رحمان جوڙي جنهن قرآن سنڌي ۾ سولو سولو. هي سنڌيء ۾ اسان جو قرآن آ ۽ لطيف جو پيغام اسان تي واجب ناهي پر اوجب آ پيغام پهچائڻو. ننڍي نسل کي اسان کي پيغام پهچائڻو آ ته ڪڏهن ڪو نه ٿيو م آسارو تنهن عشق جو محبوبن منٿون ڪري سڪڻ سيکاريو تنهن کان پوء ٿيو م پسڻ پرينء جو. هي پوء ٿيندو پسڻ، جڏهن هنن جي مهر ٿيندي، جڏهن هنن جو ڪرم ٿيندو، جڏهن هنن جي نگاهه ٿيندي. توهان سگهڙن کي مان هڪڙو توهان جي لاء خاص ته سنڌي سنڌ جا پيارا سهڻا سگهڙ توهان جي جيڪي به اسان جا هينئر پنهنجي ٻولي ڳائي آ، مان سگهڙ ڪونه آهيان، توهان دعا ڪجو ته مان کي به الله تعاليٰ ان جي صنف ۾ شامل ڪري ته اسان پنهنجي ٻوليء جي، پنهنجي لوليء جي، پنهنجي امڙ جي، پنهنجي جهوليء جي پرچار ڪريون ته سنڌ جا پيارا سهڻا سگهڙ آهن شي زهر، آهن سي شهزور ماڻهو. سنڌ جا سهڻا پيارا سگهڙ آهن سي شهزور ماڻهو پنهنجي ٻوليء ۾ پاڻ ملهائن ڏاڍو ڪندا هن گور ماڻهو پنهنجي ٻوليء ۾ پاڻ ملهائن ڏاڍو ڪندا هن غور ماڻهو بيت ڳجهارتون ڏور پروليون ڏيندا آهن هي کوڙ ماڻهو علم ادب ۽ نياز نوڙت دل جا صاف هي مور ماڻهو هنن جي ڏاهپ ڏاڍي آهي ڀلي ڪيڏا به لائن زور ماڻهو. ڀلي ڪيترا به شاعر ايندا ته سڀ ڪو پنهنجي پنهنجي صنف بيان ڪندو آهي پر سگهڙن واري صنف شل بيان ڪير نه ڪري سگهندو ۽ تاريخ جي ورجائيندا. يعني تاريخ جي جيڪڏهن توهان کي لغت ڏسڻي آهي ته پوء واقعا يا معراج يا جيڪو به ڪجهه اسلام ۾ ڪجهه شيون ٿيون آهن انهن کي هي جيڪي آهن سو صاف ڪندا آهن انهن کي ظاهر ڪندا آهن انهن کي نروار ڪندا آهن جيڪي لڪل لڪل ڇپل شيون عقيدا جيڪي آهن نٿا بيان ڪيا وڃن اهي توهان کي سگهڙن کان وٺڻ ملندا. سو جس آهي ادي ادا مشتاق کي جي هي ميڙاڪو مچايو آ. مان هڪ شعر سائين ڪامل شاھ سرڪار جو فرمايو ته عزت وارو هن عالم ۾ جنهن کي ٿو خلقڻ هار ڪري. عزت وارو هن عالم ۾ جنهن کي ٿو خلقڻ هار ڪري. صاف صورت کان بد صورت ڀلو جيڪو پنجتن پاڪ سان پيار ڪري. صاف صورت کان بد صورت ٿي ويس. جيڪو پنجتن پاڪ سان پيار ڪري، ڪنهن کي مئي شري جي آيت چئي ٿو مرضن جو مختيار ڪري، ڪنهن کي لاتعدل جو ڇڻڪو ڏئي ٿو غار اندر منجهه غار ڪري، شوق منجهان چئي ڪامل شاهه ٿو ڪڪر وانگر ڪڙڪار ڪري، پر لک لعنت آ ان لوٺي تي جيڪو علي کان ٿو انڪار ڪري. نعري حيدري جيڪو علي کان ٿو انڪار ڪري، ڇو ته انا مدينة العلم و علي بابها، انا دار الحڪمت و علي بابها، انا دار الجنت و علي بابها، انا دار الحڪمت، انا دار العلم و علي بابها، انا مدينة العلم و علي بابها. توهان ان کان سواء محمد جي تيسين زيارت نه ٿيندي جيستائين علي جي عنايت نه ٿيندي. محمد جي تيسين زيارت نه ٿيندي جيستائين علي جي عنايت نه ٿيندي ۽ در تڏهن گهر تڏهن توهان کي وڃڻو پوندو جڏهن توهان کي در تي وڃڻو پوندو. چاچا محمد صديق جڏهن در تي ويندو تڏهن توهان گهر ۾ داخل ٿيندو پر جي ڀت کان ٽپندو ڀلي ڀاء هجي سوٽ هجي ماسات هجي اها اشراف جو ڪم نه هوندو آهي. انا مدينة العلم و علي الباب علي جو ذڪر توهان جي مٿان پنهنجي زيدن سرڪار محمد مصطفيٰ جو فرمان آهي ته پنهنجن محفلن کي پنهنجن اوطاقن کي علي جي ذڪر سان فيضياب ڪيو. جيڪڏهن توهان علي جو ذڪر ڪندؤ ته پوء مون تائين تڏهن توهان پهچندؤ جڏهن توهان علي وٽ پهچندؤ. ۽ هلڻو ته آهي سڀاڻي نه اڄ هلندس. مولا علي مشڪل ڪشا کان ڪنهن سردار پڇيو، سردار ڪل نفس ذائقة الموت، ذائقة ذائقة جيڪو لفظ آهي، ڇا ذائقو موت جو به ذائقو هوندو آهي ڇا؟ ڪڏهن ڪڏهن ذائقو چکيندا آهيون، ڀاڄي چکيندا آهيون، ماني پچائيندا آهيون، ذائقو چکيندا آهيون. بس ذائقو ڏسو ان مان لوڻ گهڻو آهي يا ٿورو آهي. سائين ذائقو ڇا آهي؟ موت جو به ذائقو نه پاڻ فرمايو ها موت جو ذائقو هوندو آهي. جيڪڏهن اسان جي محبت اٿس ته موت ماکيء وانگر مٺو، جيڪڏهن اسان جو انڪاري آهي ته موت زهر کان به ڪڙو لڳندو. سائين اها جيڪا عنايت قرآن شريف ۾ لکيل آهي ته قيامت تائين انهي موت جي نڪرڻ جو ذائقو رهندو. رهندو ضرور آخر تائين اهو موت جو ذائقو. اهو نه چوي ته نه رهندو، رهندو. پوء توهان کي الله تعاليٰ ساڃاهه ڏيندو، مولا توهان کي شاد ۽ آباد ڪندو. توهان پنهنجي ٻوليء جي، پنهنجي جهوليء جي، پنهنجي امڙ جي پرچار ڪيو به ٿا. هي وڏي هڪڙي مان سمجهان ٿو ته اها عبادت آهي. اها عبادت آهي پنهنجي ڌرتيء جي خدمت ٿا ڪيو پنهنجي ڌرتيء جي ٻوليء جي خدمت ٿا ڪيو ادا کي جس آهي جنهن چينل ٺاهيو آهي ۽ هن ثقافت کي ظاهر ڪيو آهي مان سمجهان ٿو هن جي لاء هڪڙي تاڙي ٿي وڃي مشتاق حسين ۽ تمام هن بهترين ڪم ڪيو آهي نوجوان ٿي ڪري انشاء الله اڳتي لاء به هن جو تعاون رهندو نه جيڪڏهن ته هن کي گهڻيون شيون ڏينداسين پهچائينداسين هنن جي طرفان. ۽ هي ئي توهان کي شيون پهچائيندا. ڀلي ڪوئي ڀلي اسان جا ٻيا به جيڪا کوڙ سان ته سڀ ڪو پنهنجي اداري سان وابسته آهي پر اسان وابسته آهيون ادب سان، اخلاق سان، پرچار سان، غيرت سان، ڏاهپ سان. پٽڪي سان، اجرڪ سان، ٽوپيء سان، ماء جي ٻوليء سان، جيجل جي جهوليء سان. جيڪا اسان کي، ڇو ته ڪنول گل مان ڪوڪو نه ٿيو آ نه ٿيندو، بخاريء کي ڌوڪو نه ٿيو آ نه ٿيندو، ملهائي نه جو ٿڃ جيجل جي لوڪو، اهڙو ڪڏهن ٿوڪو نه ٿيو آ نه ٿيندو. ها جيڪو ماء جي جيڪڏهن ٿڃ نه ملهائي نه اهو ٿوڪو آ، اهو ٿوڪو آ، ان کي ٿوڪو سڏيندا ڪيوس، اهو ته اهڙي چوندا آهن ڀاء کان کٽ خالي چئبي آهي. الله تعالي توهان کي مولا ساڃاهه ڏيندو ۽ توهان کي مولا شادي مان لطيف سرڪار جو هڪڙو شعر ٻه شعر اسان جو بزرگ ويٺو آهي توهان به اسان جا ويٺا آهيو مان لطيف سائين جو هو پرستار آهيان. اسان تي مٿان واجب آهي. مان ايترو به چوندس ته هي جيڪي اڄ ڏاڍي ڀلي اڄ اسان جي خليفي ڳالهه ڪئي ته ڪيڏو هن جي طرفان امتحان هو. اهو اسان جي لاء امتحان هو. اسان توهان جي لاء امتحان اڃا تائين به هلي پتو. جيڪو غريب خانو آهي جيڪو هن کي پيارو هوندو آهي ان کان امتحان ضرور وٺندو. هنن جي لاء ته بابا بنگلا ٺهيا پيا آهن، هنن جي لاء امتحان ڪونهي ڪو. انهن جون ته وڏيون ماڙيون ٺهي پيون آهن، ويگو لڳا پيا آهن، گهمندا ڦرندا پتا کائيندا، للڪاريندا پتا وتن هيڏانهن هوڏانهن. اهو امتحان آهي اسان جي لاء. بابا ڏوهه به اسان ڪيو، غربت به اسان جي لاء، مهانگائي به اسان جي لاء، دانائي به اسان جي لاء، وڏيرائپ به اسان جي لاء، پوليس به اسان جي لاء، داداگيري به اسان جي لاء، چور به اسان جي لاء، ڌاڙيل به اسان جي لاء، پر مان فخر سان ٿو چوان، فخر سان ٿو چوان، جيسيتائين لال لطيف جي ٻولي ۽ لال سائين جي نگاهه آهي، ڪنهن به ڌرتيء کي ڪجهه نٿو ڪري سگهي. ڪير به ماء جو لال ڌرتيء کي ڪجهه نٿو ڪري سگهي، جيستائين لطيف جي پرچار باقي آ، سچل جي سونهن باقي آ، لال جي لالي باقي آ. هي بابا ولين جي ڌرتي آ، ليڪن دعا ٿيل اهي. ۽ ان ڌرتيء کي موٽي مانڊاڻن جي واري ڪيائين وار. وڄون وسڻ آيون چوڏس ٿي چوڌار، ڪي اٿي هليون استنبول ڏي ڪي مڙيون مغرب پار، ڪي رمي ويون روم ڏي ڪي ڪابل ڪي قنڌار، ڪي دهلي ڪي دکن ڪي گڙن مٿي گرنار، ڪي چمڪن چين تي ڪي لهن سمرقند نثار. ڪنهن جنبي جيسلمير تان ڏنا بيڪانير بڪار، ڪنهين ڀڄ ڀڄايو ڪنهن ڍٽ مٿائين ڍار، ڪنهين اچي عمر ڪوٽ تان وسايا ولهار. آخر ۾ لطيف سرڪار فرمايو، سائين سدائين ۾ ڪرين مٿي سنڌ سپار. هاء هاء سائين ۾ سدائين ۾ ڪرين مٿي سنڌ سپار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. انشاء الله هي اسان جي سنڌ آباد هوندي، هي عالم آباد هوندو، پاڪستان اسان جو آباد هوندو، پاڪستان ۾ رهندڙ هر ماڻهو آباد هوندا، اهي مري ويندا، انهن کي زهر جهڙو موت ملندو، جن هن ڌرتيء جي ماڻهن سان ظلم ڪيو آهي، هن ڌرتيء تي رهندڙن سان ظلم ڪيو آهي، اهي فنا فلا ٿي ويندا، توهان هميشه شاد آباد هوندا. مان ننڍڙو هڪڙو بيت پڙهي ته. جي نه ايترو ٽائيم ڪونهي ڪو چاچي کي اسان حسن کي ٻڌنداسين ۽ چاچي کي ٻڌنداسين منهنجي دل وري چوندي ته چاچي خليفي کي وري به اسان ۽ ادا کي ادي ادي معشوق علي کي ٻڌنداسين وري ٿورو منهنجي دل چيو ته اهي جيڪي نوجوان انهن کي ٻڌون ۽ انشاء الله مان پنهنجي ڪچهري عنقريب مان تاريخ رکندس پنهنجي ڳوٺ. ۽ توهان سڀني کي مدعو ڪنداسين دل جي گهراين سان مان پاڻ ڪچهري ڪرايان پيو پنهنجي امڙ جي ايصال ثواب جي لاء پهريان قرآن خواني ٿيندي انهي کان پوء ايصال ثواب جي لاء مصطفيٰ جو ذڪر ٿيندو مرتضيٰ جو ذڪر ٿيندو حسنين ڪريمين جو ذڪر ٿيندو جيڪو مان توهان کان ٻڌندس انشاء الله ضرور اها تاريخ اسان ڪنفرم ڪري توهان کي سڀن تي پيغام پهچائين. سر ڍونڍيان ڌڙ نه لهان، ڌڙ ڍونڍيان سر ناهه. هٿ ڪارايون آڱريون ويا ڪپجي ڪاهه. پوء وحدت جي وهاء جي ويا سي وڍيا. پر پاٻوهيو پڇن سر يمن ڪلياڻ ۾. پاٻوهيو پڇن ڪٿي هٿ حبيب جو. نيزي هيٺان نينهن جي پاسي پاڻ نه ڪن. عاشق اجل سامهان اوچي ڳاٽ اچن. ڪو ڪسڻ قرب جن مرڻ تني مشاهد. چي ته سولي سڏ ڪري اڀي عاشقن کي. سولي سڏ ڪري اڀي عاشقن کي. جي اٿئي سڌ سرت جي ته قوم پير پري. جي اٿئي سڌ سرڪ جي ته قوم پير پري، پوء سسيء ڌيان ڌري پڇج پوء پريت جو. پر مل مهانگو ڪترو، آخري بيت لطيف سرڪار جو، مل مهانگو ڪترو سڪڻ شهادت. هاء هاء هاء. لطيف سرڪار فرمايو ٻن ذرڙن جو، ٻن شين جو ڪترو ذرڙو به مهانگو اٿو، هڪڙو سڪڻ ٻيو شهادت. چئي ٿو مل مهانگو ڪترو سڪڻ شهادت، اسان عبادت نظر ناز پرين جي. سڀني کي السلام عليڪم تحفه يار. ڏاڍو جس هن کي محنت تمام بسم الله بسم الله تان ننڍڙو بابا تان ته معيار ئي نه آهي الله بسم الله الرحمن الرحيم. منهنجا مان وارا سائين. اسان جي مرشد پاڪ جيڪي ڪجهه ٻڌايو آ اسان کي ته اهڙا لفظ اچن ئي ڪونه جو اسان ان جي مٿان چئي سگهون، پر انهي جي دعا سان ڪنهن هستي چيو ته سڪ مڙيو ئي سور، سور به سچا سڪ مان. سڪ مڙيو ئي سور، سور به سچا سڪ مان. سڪ صبر وڃايو، ماٺ نه چئي مور. دانهون درد فراق جون، ڏيهه ٻجهن پئي ڏور. حمل هي ڪهڙو ڪلور جو ساجن سڻي ڪين. مٿان شهنشاهه لطيف فرمايو ته ڇڪ ته ڪر لڪ هڪ نه ڍورن جيئن، لڪائج لطيف چي نينهن گهوري جيئن، سي رڇ پڄن ڪيئن جنهن مان ٻاڦ ٻاهر. اڃا شهنشاهه لطيف چيو ته ڇڪي مون سڱ ڪيو، لڪي ڪنان لوڪ، متان مون کي ڇڏين هتي هتي هوت، تنهنجي نانء بلوچ سس منهنجي سر تي. پر ڪنهن فقير چيو ته سڪ آهي سڪ ۾ سا سڪ لهي ڪيئن سڪ. سڪ آهي سڪ ۾ سا سڪ لهي ڪيئن سڪ. سڪ ساجن سانڍي رکي سيني اندر سڪ. پر سڪ ٿري نڪتي هن سريء منجهان سڪ. پر سڪ ساري ٿي سڄڻن کي ادا سارو ڏينهن سڪ. سولنگي سڪ ونڊن جي سڪ سر ڏني لٿي. واه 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 واه. پيارا دوست هن سڪ هن پيار هن پريت جي هڪڙي ڪڙي آ محبت. محبت. ڪنهن فقير چيو اصلاح جي لئي چو ته هر دور ۾ هي قلم پيو ڪم ڪري هر جاء تي. تنهن جي ڪري اسان به ٿورو ان قلم کي انتظار ڪئي آ ته محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا ٿي لکان. محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا ٿي لکان. آ خدا خلقيو نور بشر شمس و قمر ڀلا ڪري پنهنجو امر ڀلا آدم حوا تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مٿان ڇا تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان ڀلا عاشق جي عشق تي لکان ڀلا عاشق جي عشق تي لکان يا کلي خوشبو مشڪ تي لکان يا محبوب جي مرڪ تي لکان پر مرڪي محبوب جي نه ڪري ته ها تي لکان اي ڏس قلم ڇا تي لکان محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان عرض ٿيو ته ڀلا آسمان جي ستارن تي لکان ڀلا آسمان جي ستارن تي لکان يا هيٺ زمين جي گلزارن تي لکان يا مسجد جي منارن تي لکان پر پڙهي الحمد قل هو الله تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان. عرض ٿيو ته ڀلا ڪنهن سڄڻ جي سلام تي لکان. ڀلا ڪنهن سڄڻ جي سلام تي لکان يا پيش امام تي لکان يا پاڪ قرآن ڪلام تي لکان پر پڙهي قرآن دعا تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان. عرض ڪيم ته ڀلا رات ۽ ڏينهن تي لکان. ڀلا رات ۽ ڏينهن تي لکان يا بادل برسات مينهن تي لکان يا نازڪ نماڻي ڪنهن نينهن تي لکان پر گلي جا ٿڌڙي هير گلستان تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مٿان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان. عرض ٿيو ته ڀلا حاڪم جي حڪم تي لکان، ڀلا حاڪم جي حڪم تي لکان يا ظالم جي ظلم تي لکان يا عالم جي علم تي لکان، پر علم تحريري شرع تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان، محبت جي مٿان ڇا تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان. عرض ٿيو ته بس ڇوڙائي سڪ وارن تي لکان. بس ڇو لڳي سڪ وارن تي لکان، پنهنجن پيارن تي لکان، پنهنجن ٻارن تي لکان، آ دامان علي جنهن جو سو مصطفيٰ تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان، محبت جي مٿان ڪاٿي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان. پيارا دوست، هاڻي اسان هڪ پنهنجي ڀلوڙ سگهڙ استاد سگهڙ کي عرض ڪنداسين ۽ ان کي اسٽيج تي دعوت ٿا ڪيون. استاد محمد حسن هڪڙو صاحب اچي پنهنجي پيار مان مٺي مٺي ٻولي ٻڌائي. محمد حسن هڪڙو صاحب مهرباني. بسم الله الرحمن الرحيم ڪرها ڪاهي هل ٽاڻا ڪي مٽڪاء لله لڳ لطيف چوي وک وڌندي پاء پرين سي پرچاء جن وڇوڙي ورهيه ٿيا. معزز سامعين سيد سڳوري سان گڏ سڀني ساٿين، سنگتين، دوستن، سگهڙن، ويٺلن ۽ معزز مهمانن کي وري دل جي گهرن سان السلام عليڪم يا علي مدد. دوستو آئون عرض ڪيان پيو ته بسم الله الرحمٰن الرحيم ڪيو رحمان رب رزاق. قربدار هن ڪچهريء جون لک مبارڪون مشتاق. مجال سان آهي محمد حسن چوي. مجال سان آهي محمد حسن چوي پنجن جي پاڪ. آل رسول اوهان جي اڱڻ تي آيا ڪل اوشاق. ٽوپي، پٽڪو، اجرڪ، پهري سنڌي پنهنجي پوشاڪ. چوٿين ڊسمبر عيد ملهائبي آ اسان لئه املاڪ. آ آباد اها اوطاق جتي هلي ذڪر حسنين جو. دوستو هي پروگرام هي ڪچهري جتي به هوندي آ ڪهڙي به جڳهه تي هجي پنج ماڻهو گڏ ٿيندا آهن ته چوندا آهن ڀائي پنجن جي ڪچهري آ ته الحمدلله هي پاڪ پنجن جي ڪچهري آ انهن جي نسبت سان پر هڪڙو آئون عرض ڪريان ان تي جيڪو هي ڏيهاڙا اچن پيا ان تي ڪجهه ٻه ٽي سٽون آئون پيش ڪيان. ته سنڌ جي ثقافت رکو سڀ سچائي، آ اها قوم زنده جنهن ٻولي بچائي. ثقافت آ سنڌ جي ڪيو سڀ سچائي، آ اها قوم زنده جنهن ٻولي بچائي. ڪريو صورت تختي سنڌي سيٽ پنهنجي. ڪريو صورت تختي سنڌي سيٽ پنهنجي، اوجاڳر ٿيو اصلي الفا بيٽ پنهنجي، تڙي ڪڍو تنهن کي جو ڪري لنب لچائي، آ اها قوم زندهه جنهن ٻولي بچائي. ٻاريو مچ ٻڌيء سان ٻڍا ٻار سنڌ جا. ٻاريو مچ ٻڌيء سان ٻڍا ٻار سنڌ جا، صوفي، صحافي، سگهڙ ۽ فنڪار سنڌ جا، ٿيو هڪ هينئين مان ڪڍي هڙ هچائي، آ اها قوم زندهه جنهن ٻولي بچائي. ٽوپي، پٽڪو، اجرڪ، لباس لڄ آ لوئي. ٽوپي، پٽڪو، اجرڪ، لباس لڄ آ لوئي. نه مٿي اگهاڙي مونس، نه ڪو ڪانڌ ڪوئي. پلو پالي، پلو پلي پالڪ، پردي ۾ پچائي. اها قوم زندهه، جنهن ٻولي بچائي. حقن ۽ نگن تي آهن سر جي ڏيندا. حقن ۽ نگن تي آهن سر جي ڏيندا. مٿان سام جي هي سورهيه گهور ٿيندا. مٿان سام جي هن سورهيه گهور ٿيندا. نوٽن تي نه ڪڏجن نگي سر نياڻي نچائي. آ اهي قوم زندهه جنهن ٻولي بچائي. ايڪتا ڏهاڙو آ چوٿين ڊسمبر. ايڪتا ڏهاڙو آ چوٿين ڊسمبر. هر جاء خوشيون هڪڙا هونديون خوب گهر گهر. محمد حسن مارنا مچ ڪچهري مچائي. آ اها قوم زندهه جنهن ٻولي بچائي. بسم الله. سرڪار ڳالهيون ته سگهڙائپ جون گهڻيون سگهڙ هڪ ٻئي سان ڳالهيون ڪندا ها. هينئر ته الحمدلله شڪر آ سگهڙ گنج آهن هر جڳهه تي ۽ ڪڏهن ته وري هڪ ٻئي جي ڏسڻ لاء مون کي ياد آ مون کي اڃا نئين ڏاڙهي اچي پئي سکان پيو. اتي سائين ناگل شاهه تي ڊڀري ۾ ڪا ڪچهري هئي، مون کي دوست وٺي آيا، نئين استاد خليفو ٻيا به دوست هيا. اتي چيائون ته اچو ته پٺاڻ سان ملون، مون چيو پٺاڻ ڪيئن سگهڙ هوندو؟ ۽ ڏٺوسين ته وڏا وار وچان سينڌ نڪتل، ڏاڙهيء سان ڏاڍو سهڻو پيو ٺهي. اجرڪ ڳچيء ۾ هيو. مان چيو هي پٺاڻ آهي؟ چيو ها سنڌي پٺاڻ آهي. پوء صحيح آهي. پوء ملياسين ته ان وقت ۾ سائينء کي ڏاڙهيء ۾ اڇا اچي رهيا ها ۽ اسان کي ڏاڙهي اچي پئي. ان وقت ۾ سائين جي ڪچهري ٻڌي سون. الحمدلله اڄ وري به ساڳي جوڀن سان ساڳي همت سان اسان کي وري به ڪچهري ٻڌائي. اسان جا حال اهي ٿي ويا آهن جو هاڻي بيهي به نٿا سگهون، ويهڻو ٿو پوي. ان تي مون هڪڙو عرض ڪيو هو، ڪجهه سائين وقت ٻه ٽي مهينا هن مينهن کان اڳ ۾ ئي اسان جو حال اهو کٽ تي هياسين، وري ڪجهه لٺ تي هلياسين. پوء ربيع الاول کان وٺي مالڪ مهرباني ڪئي، لٺ ڦٽي ڪرائي. پوء ڊاڪٽرن جون ڳالهيون اهڙيون ڪيون ته ڇوڪرڙا ڪجهه ويچارا ناراض ٿين پيا، بابا انهن چيو آهي ته ڪجهه آرام، ڪجهه ٿورڙو سفر به گهٽ ڪيو. مون چيو بابا هاڻي مديني وارو مهربان آهي. ان تي به مون هڪڙي سٽون عرض ڪيون ته. پيو هيس پاسي ڀر پيو سور ڪري سنڌ سنڌ. پيو هيس پاسي ڀر پيو سور ڪري سنڌ سنڌ. پر رسول صدقي ربيع الاول ۾ ڪريم کڻايو ڪنڌ. پاڪ صدقي پنجن جي پرور ڪرايو پنڌ. نه ته هڪڙو ۽ هنڌ خبرون ڪن پيا کٽ تي. سو هي الحمدلله وري سائين ادي اسان جي پرين پياري ڀاء قربان علي جو حڪم ٿيو ۽ رات به ڪچهري جو پروگرام هو ڏينهن جو وري ڪجهه ڪٿي ٻين دوستن سان هياسين ۽ الحمدلله وري آئون کي دوائن وارو انتظار به هيو سائين جو حڪم ٿئي پيو وري وري آئون ٻاهر اڃا شهر هيس جو ڳوٺ ويندس وري موٽنداسين پوء سمجهان پيو تڪليف به آهي پر اسان جو وينداسين ڪچهري پنجن پاڪن جي آ الحمدلله آياسين سائين جا ديدار ٿيا ته تو کب دور پر انشاء الله هن سرڪار جي صدقي ۾ ڪجهه سٽون آهن سگهڙن جي مون ڳالهه ڪئي ته هڪ ٻئي کي ايندا ها نياپو کڻي ايندا ها وري هن کان پڇندا ها ته ڀائي هي نياپو آئون کڻي آيو آهيان صحيح آ غلط آ. هو ٻڌائين ٿا هڪڙو لس ٻيلي جو سگهڙ سنڌ جي سگهڙ وٽ آيو ۽ انهي کان اچي ڏٺئين پڇا ڪئي هو لوڙهو پيو هڻي گهر کي ٻياني سان صدري پاتل هئس سرمائي گوڏ ان کي ٻڌل هئي ان لس ٻيلي واري سڏ ڪري پڇا ڪئي ادا هتي پنجوء نالي پنجل ڪو پر پنجو پنجو ڪو سڏين ٿا سگهڙ آ هتي مان لس ٻيلي کان ان جو نالو ٻڌي آيو هان چي ادا ويهه انهي کي مان وٺي ٿو اچان. هو پنجو ته پاڻ هو. ويو وڃي قميص پائي، هٿ منهن ڌوئي، لنگر پاڻ سان گڏ کنيو آيو. اوطاق ۾ رکي هن نهاري چيس، اهو ته تون ساڳيو ۽ پاڻ آهين. مون کي چئي ته پنجوء کي وٺي ٿو اچان. پر هاڻي لنگر آئون بعد ۾ ڪندس. ڪجهه مون ڳالهه آندي آ. ڪهڙي؟ چي مون چيو آ ته سڄڻ ته سڪ، مينهن ته چڪ. پنڌ ڏاڍو ڪئي، ڳالهه ڀلي نه ڪئي. مينهن چڪ ڪيو بيٺي هجي، کير جي سٽ ئي نه هجيس. سڄڻ سڪ ملي ئي نه. سڄڻ ته سير، مينهن ته کير. ٻي چئين ڳالهه ڪئي اٿم ڪهڙي؟ ٻي چئين اها ڳالهه ڪئي اٿم ته ڪني وڏي گانء ڀلي، پاڳ وڏو مرد ڀلو، لاڏ ڀري ميري ڀلي، چي نه ڪانه ڪا ڀلي ڳالهه ڪئي، اها ڀلي نه. ڪيئن ڀلا؟ وري به چئي ته ڪنن وڏي ڳئون هجي، کير نه هجيس پوء؟ چئي ته پٽڪو وڏو ٻڌل هجيس، پٽڪو وڏو ٻڌل هجيس ان کي ضمير ئي نه هجي، سخن ئي نه پاري. اهو ڪهڙي ڪم جو وڏي پٽڪي وارو؟ ۽ وري تو چيو لاڏ ڀري ميري، لاڏ ڪري خبر نه هجيس ته منهنجا اباڻا آهن يا منهنجا ساهرا آهن. اها ڪهڙي ڪم جي ميري؟ ائين چئو ته پت ڀريو مرد ڀلو. پت ته پنجن ۾ هجيس نه. پت ڀريو مرد ڀلو، جھڙ جھڙ واري گانء ڀلي، کير واري هجي. لڄ ڀري ميري ڀلي، لڄ هجيس نه مٽن جي، ساهرن جي، مڙس جي. چيائين ڀلا ٻي ڳالهه ڪيندم ڪهڙي؟ چيائين گهوڙو اهو جو منزل ماري، مرد اهو جو ڏاڙهي سينگاري. عورت اها جا سينڌ سنواري. چيائين نه ڳالهه ڀلي ڪانه ڪئي. وري به ڳالهه ڀلي نه ڪئي. ڪيئن ڀلا؟ چيو جو منظر گهوڙو هجو منظر ماري ڊڪو هجي مالڪ کي پيٽ ۾ سور پئجي لهي وري ڊاڪٽر پڇائيندو هجي. واهه واهه. وري تو چيو مرد هجو ڏاڙهي سينگاري ڏاڙهي سينگاري غيرت جو ضروري نه هجيس. ها. مرد هجي غيرت وارو سخن وارو سخن پاري نه. ۽ تو وري چيو ته عورت اها جا سينڌ سنواري سينڌ سنواري ان کي وري به مٽن جي خبر نه هجي. ائين چئو ته گهوڙو اهو جو هلندي هيانء ٺاري. هيانء ٺاري. گهوڙو اهو جو هلندي هيانء ٺاري، مرد اهو جو سخن پاري. عورت اها جيڪا پيڪا ۽ ساهرا ٻئي اجاري. اهڙي نموني سان اهي سگهڙن جا هڪ ٻئي سان ڳالهيون ڏي وٺجون. ڪجهه. دوستن سگهڙن سينگار ۽ سرڪار جي شان بيان ڪيو آ. منهنجي ذهن تي ڪجهه ڳالهه اچي پئي ته پڇا ڪيون ابا عشق تان سگهڙ ته ڳالهيون ٿا ڪيو عشق عشق اهو ڇا آهي؟ چي با عشق علم ۽ عقل کان مٿي شوق وزن کان مٿي. شوق واري شيء پنج ڪلي واري پنجن لکن ۾ وٺي ويندو. اهو وزن نه ڏسبو ان جو. عشق علم ۽ عقل کان اڳتي هليو ويندو آهي. علم عقل وارو پهچي ڪونه سگهندو، ان کي ڇڏي هليو ويندو. پوء ڀلا ان جو ڪو ڇا ڪندو آهي، ڇا کائيندو آهي، ڇا پيئندو آهي، چال چلت ان جي. چئبو ته حضرت عشق جا ڪم ادا، ڪڏهن بادشاهي وري ڪڏهن گدا. تخت اتي رهيو آ، در در تي وري سين هڻندو اتي. ٻڌ حضرت عشق جا ڪم ادا، ڪڏهن بادشاهي وري ڪڏهن گدا، هير جي در تي هنيئي ساهه، ڇڏي تخت رانجهن هليو فقيراڻي حال، حضرت عشق جي اها چال، حضرت عشق جي اها چال. سال سڄو ئي سڃ ۾ لوڙي، ويون ويچاري کي وليون وڪوڙي، ڪاٺير هنيس ڪهاڙو توڙي، ته به مجني کي هئي ليليٰ جي ڳالهه، حضرت عشق جي اها چال، حضرت عشق جي اها چال، ڪاٿي رهي بديع الپري، شاهه سائين ڦلپوٽو، سمنڊ تري. مهرباني. بک اڃ تي ويس جان ڳري، ثمر ساٿي ڪونه نيائين نال، حضرت عشق جي اها چال، حضرت عشق جي اها چال. ڀلا موز نه ڪيو ڏس ڪيڏو مڪر. موز نه ڪيو ڏس ڪيڏو مڪر. عاشق سان ڪيو الٽو چڪر. ڪو نه پيو نه ڪو منهن ۾ ڪڪر. پير جي گهاڻي اندر ويو مخدوم بلال. حضرت عشق جي اها چال حضرت عشق جي اها چال. ڀلا انا الحق جو نعرو هڻي ويو، منصور ويچارو سوليء تي چڙهي ويو، شهادت جو شوق سان ڪلمو پڙهي ويو، ملن کي نه تهي ڪهڙي مجال، حضرت عشق جي اها چال، حضرت عشق جي اها چال، پر چوي هڪڙو نه ڪو حسينڻ جا ٿيندو. چوي هڪڙو نه ڪو حسين نه جا ٿيندو، هڪڙو ڪسي وڃي ٻيو پيو ڏيندو، آخر پنهنجي سر ويو ايندو، قربان ڪيائين پنهنجي آل، حضرت عشق جي اها چال، حضرت عشق جي اها چال. ڪنهن فقير کان ڪنهن دوست پڇا ڪئي، توهان چوندا آهيو الله پاڪ ڪائنات جوڙي آ. ڪنهن به جڳهه تي هن ڪائنات ۾ الله جي ماپائڻ واري ڪا به جڳهه ڪانهي جو الله ماپي سگهي، ويهي سگهي. هڪڙي جاء تي ويهڻ جي جڳهه پاڻ ٺاهي اٿئي. ڪهڙي؟ مؤمن جي دل. اهو گوشت جهڙي ٽڪري ۾ الله ڪيئن ٿو ويهي؟ ڪائنات مٺ ۾ ڪري جڏهن مؤمن جي دل ۾ ويهندو آهيان. پوء الله پاڪ انسان کي عقل ڏنو ته تون ڀلا ڪا شيء ايجاد ڪر ته توکي پڪ ٿئي. پوء انسان موبائل ايجاد ڪئي. اها موبائل آهي ڪيتري وري ان ۾ اندر سم ڪيتري آهي. هاڻي ان سم ۾ آواز، رابطا، پيڪيج، صورتون هن ننڍڙي هڪڙي پنيء ۾ انسان قابو ڪيون آهن. هو ته ڪائنات جو مالڪ آ، خالق آ. هو ڇا نٿو ڪري سگهي؟ اها پڪ ڏياري ته هاڻي تو ڏس نه هڪڙي انسان آهين ۽ اها شيء ٺاهي اٿئي پر حقيقت اها آهي ته اها سم ۽ تنهنجي دل سم جيڪر آسري پاسري هوندي نه تنهنجو پيڪيج ٿيندو نه تنهنجو ان ۾ بيلنس ايندو نه رابطو ٿيندو. اهڙي نموني سان تنهنجي دل حسد ۽ ڪيني کان پاڪ نه هوندي، نه تنهنجا پٽڪا ڪم جا، نه تنهنجون ڏاڙهيون ڪم جون، نه تنهنجي عبادت ڪم جي. تڏهن ٿيندو جڏهن تنهنجي اها دل پاڪ حسد ساڙ کان ۽ پنجن سان تنهنجو پيار هوندو ته پوء هر شيء تنهنجي هتي اچي ويندي. هاڻ ان تي ڪجهه ڳالهيون ٿيون ته هيء دل وڏي پاور واري آ، جيڏانهن آر ڪري پير اوڏانهن ئي پنڌ ڪن، اکيون اوڏانهن جو انتظار ڪن. هيء دل هٿ ۾ نه آ، ڪنهن جي وس ۾ نه آ، خود مرضيء جي مالڪياڻي آ، ٻيا ته عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ. جاٿي به چاهي آر ڪري. سائين وقت جو بادشاهه آيو آ ڪينجهر تي، تاج تخت اتي اتي آ، ڄار ڪلهي تي آ، مڇي ٿو ملاح سان گڏ وفا. سڻي رتي فرمايو، نڪي ڄائو ڄام کي، نڪي ڄام ويا، نٺي وڏي گندري، سڀني آهي سيا، لم يلد ولم يولد، عين جابت نيا، ڪبر ڪبريا تخت تماچي ڄام جو. ککي هاڻيون کاريون، ڇڇي هاڻا ڇڄ، پاند جني جي پاند سين، لڳي نه ٿئي لڄ، ڇپون ڄام سهڄ اڀو ڪري ان سين. جاٿي به چاهي آر ڪري، بادشاهن کي بي نار ڪري، ڪٿي ڄام ڪلهي تي ڄار ڪري، ڪٿي نازڪ نوري نماڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، ڪڏهن عيد هوندي به نه عيد ڪري. دنيا عيد ڪري روئي. سرت سهڻي آ، حقيقت آ، ميدان ڪربلا جي يارهين واري رات. لطيف سهڻي ان تي فرمايو ته اها جيڪا رات هئي، اما پاڪ ناهه بي زهرا سلام الله عليها مولا علي عليه السلام واري ذوالفقار کڻي خيمن جي اندران چوڪي پيا ڪن ۽ هر خيمي جي دروازي کان يزيدي فوجي ويٺو آ پر اهي سوچن پيا مولا پاڻ علي عليه السلام آيا آهن. سائين فرمايو، 12 ڪن، 32 تڙ، تڙ تڙ مٿي ڀٽون، اٿي آڌيء رات جو سهڻي ڏي سٽون، ڇڏيو کير کٽون پئي لڙهي لهر وچ ۾. مينهون متاريون ٿيون، چاهڪ چنائون، ڪڪو ريل ڪن جو، پاڻي پيتائون، ڏڌ سو ڏنائون، جنهن مان عالم آسودو ٿيو. ڪڏهن عيد هوندي به نه عيد ڪري، ڏئي خوشيون سور خريد ڪري، جي پار درياهه جي ديد ڪري، ته مهراڻ ۾ ٿي موڪلاڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، ڪري هيڙهو حاوي باز مٿان. وقت جو بادشاهه پنهنجي. تخت تي ويٺو آ، ٻيجل تند وڄائي آ، گهرايائينس مٿي، فقير! وڏو سوز آهن تنهنجي ساز ۾، ڪوٽ جا ڪنگرا هلن ٿا، ماڻهو ٿرٿلي ٿي ويا آهن، منهنجا وار ئي ڪانڊارجي ويا آهن، توکي گهرجي ڇا ٿو؟ چي، جيڪر چوانس ٿو تنهنجو سر ٿو کپي ته مري وزير امير مون کي ڇڏيندا ئي ڪونه، اي نڀاڳا! ڪٿئون آئين جو اسان جي بادشاهه جو سر اچي تڪيو اٿئي؟ ساز ۾ ٿو گهرانس. سو سهڻي لطيف فرمايو ته ساز ۾ ڇا چيس اهو سر، راڳ ۽ اهي لفظ به لطيف سهڻي سمجهيا ته هيئن پيو چويس، نرتئون تند نياز سان، ٻرائي ٻيجل، راجا رتولن ۾، ٻرائي امل، راز ڪئين راء سان ڪئين موچاري مهر ڇا چيس، ان احمد مان محبوب تنهنجي اڱڻ تي آيو آهيان. ان احمد، بلا ميمي، سين هئين سائل، اها ڪنهن ڪنهن پيئي ڪرت هر دوئي هيڪ ٿيا. ڏيڻ ۽ وٺڻ واري هڪڙي شيء هئي. هاڻي چوي پيو بادشاهه منهنجي مٿي اتي، جي ڪوڙي هئن ڪاپار، واري واري وٺيان سسيء کي سو وار، ته به تنهنجي تند تنوار، مون مٿانهون مڱڻا. ڪري هيڙهو حاوي، باز مٿان، جي آر ڪري، آواز مٿان، سر سورٺ ور ڏنو، ساز مٿان، گرنار ۾ ٿي، گڏجاڻي آ، ٻيا عضوا سڀئي، خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، ڀلي آهون وڏيون اوٻاٽ ڪري سسئي، توکي جهنگ جا جانور کائي ويندا. اڪيلي عورت جبل جو پنڌ ڪيئن ڪندينء؟ وڏا ناگ بلائون چي. مون کي ڪونه چوندا ڪيئن، جي هاڙهي هيٺ چرن، تن مرن ماري آهيان. اچو سرهه سڃ جا مٺيء تي مڙن، مرون ماتم ڪن ڏونگر منجهه ڏکيء سان. هاڻي تيار ٿي نڪري ٿي. امڙ چويس ٿي ته پٽ تنهنجو رات نڪاح ٿيو آ، تازي ڪنوار هار سينگار چيبان، هار سينگار به تنهنجي حوالي، جتي به لاهي گهر ۾ ٿي رکان، مان پير اگهاڙا ڪري پنهنجي پنهل جي پويان ٿي. سهڻي لطيف فرمايو، واقعي جڏهن اتي پهتي ۽ هوڏانهن ڌنار آيو، ان کي جي پهرين کان آئون بکايل ڏکايل آهيان. هن ڀڳو وٽو کڻي کير ڏوهڻ جي لاء هيڏانهن سسيء دعا گهري، مولا مان امانت پنهل جي آهيان، هن غير کان پناهه ڏجان. ۽ اها زمين ڦاٽي پئي، جڏهن هيٺ لهي وئي، مٿان عزرائيل اچي پهتو، پڇيس، ادا توکي پنهل موڪليو آهي ته سسيء جو سماء ڪري آ. مائي آئون عزرائيل آهيان، الله جي حڪم سان تنهنجو روح قبض ڪرڻ آيو آهيان، چيائين، روح ته منهنجو پنهل وٽ آهي. سهڻي لطيف فرمايو. اچي عزرائيل ستي جاڳائي سسئي. پئي ڊوڙائي دليل ته پنهل ماڻهو موڪليو. جڏهن وري منڪر نڪير پهتا، وري انهن کان پڇا ڪئي، ادا! توهان منهنجي پنهل جي وطن کان آيا آهيو؟ منڪر ۽ نڪير کي ايندي ڏٺائين ميان، اٿي اڳيان انهن کان پنهل پڇائين. ادا اتان هي ڏٺو ساٿ منهنجي سڄڻ جو. ادا نظير هڪڙو منٽ هيڏانهن ان جڏهن لطيف سرڪار چيو ته سرتين چيس ته ڀلا جيڪر تون وڃين به پهچين به وڃي ملن به توکي ته پوء نه اچن ته تون ڇا ڪندين؟ سڻي چيو ته انهن کي چوي پئي ته ڀلا هڪڙو حيلو ته ڪندس. ڪهڙو؟ او پيري پوندي سان چوندي سان پيري پوندي سان چوندي سان پيري پوندي سان چوندي سان رهي وڃو رات بڀور ۾. الا رهي وڃو رات بڀور ۾. پيري پوندي سان. او کان پنڌ پهاڙ جا. او کان پنڌ پهاڙ جا. اديون پهاڙ جا. ڀينر پهاڙ جا، سيريون پهاڙ جا، او لڪ لنگهندي سان چوندي سان، لڪ لنگهندي سان چوندي سان، رهي وڃو رات ڀنڀور ۾، الا رهي وڃو رات ڀنڀور ۾، پيرين پوندي سان. اوٺ تي آري ڄام جا، اٺ تي آري ڄام جا، پنهل ڄام جا، سهڻل ڄام جا، پنهل ڄام جا، او واڳو وٺندي سان چوندي سان، واڳو وٺندي سان چوندي سان، رهي وڃو رات ڀنڀور ۾، الا رهي وڃو رات ڀنڀور ۾، پيري پوندي سان. شاهه لطيف چئي ها. ڀٽ جو گهوٽ لطيف چئي، شاهه لطيف چئي، سهڻو لطيف چئي، عبداللطيف چئي، لال لطيف چئي، او ڳولي لهندي سان چوندي سان، ڳولي لهندي سان چوندي سان، رهي وڃو رات ڀنڀور ۾، الا رهي وڃو رات ڀنڀور ۾، پيري پوندي سان. ڀري آهون وڏيون، او ٻاٽ ڪري، گهر گهوٽ. پويان گهر گهاٽ ڪري، وچان وندر وڻن جي واٽ ڪري، پويان ڪنڍل پرديسياڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، چڙهي ماڙيء مڪٽ مچائي پئي. ڪڏهن ڪئين اتي بادشاهه آيا ۽ چريا ٿي ويا، ڪسي ويا، مست بنجي ويا، فقير ٿي ويا، اڄ ساڳي مومل وري ڏاگهه تي چڙهيل آهي. سهڻي لطيف سر جو برقعو پارايو ڪربلا ميدان کي. سائين فرمايو، گجر کي گجمير جون، تارن ۾ تبرون، هڻي حاڪمن کي زور ڀريون زبرون، ڪا ڪي ڪنڌيء قبرون هلي پسو پر ڏيهن جون مومل کي مجاز جا اکين ۾ الماس نه عام نه خاص جيڪي ويا سي وڍيا مومل کي مجاز جا اکين ۾ انبور هڻي حميرن کي پٽ نهارن پور گهوٽ پهريء گهور جيڪي ويا سي وڍيا. سهڻي حمل کي جيئن فقير وڏو سارو شاعر راڻين جي داستان ۾ دفتر وڏو نه لکي صرف چار سٽون جيئن ته مان بيوس ٿي ويس نه لکي سگهيس قلم منهنجي هٿ مان ڪري پيو هيانء ڦاٽي پوي هان فقير ڪيئن ڀلا چئي منهنجي نظر اهڙي جاء تي پئي ڪيئن بس لکندي لکندي اچانڪ آخري سٽ تي آيس ته گهوٽ قاسم تي وڃي نظر پئي. پوء چي قلم منهنجي هٿ مان ڪري پيو. ڏٺم ته هيانء منهنجو ڦاٽي پيو هان پوء بس ڪري ويهي رهيس. انهن کي ٻڌائين اهي جيڪي سٽون. توريء ۾ آ مئي ڌڻا. هت ماريو ٿيو ماري. تون نه وهاڻا تڪيا گچندڙ گارين ميان. هڪ جيڏيون حمل چري هنجون ٿيون هارين، سوڍا ٿيون سارين، اڄ توکي ڪنواريون هن ڪاڪ جون. چڙهي ماڙيء مڪٽ مچائي ڪڏ، رٿي ناٽڪ نر نچائي ڪڏ، وري ٻاري ٻڦڙ پاڻ پچائي ڪڏ، ريء ڪانڌ جي ڪاڪ ڪوماڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، ڪي راجا سان گڏ راڻي آ، مارويء سان مارن جي لڄ. ظاهر ۾ ٿر واري ماروي، پر ان جو لباس، ان جو برقعو پارائي، جنهن تان تنهنجا، اسان سڀني جا ابو امان گهور، ان مارويء جي ڳالهه سهڻي ڪئي. اما پاڪ، جنهن صغير کي مديني پاڪ ۾ انتظار هو، منهنجا اباڻا ڪڏهن ٿا اچن؟ سائين فرمايو، ڪڏهن لوئيء سان لئون لائي ٿي. سائين فرمايو ته چوي پئي، جڏهن مون ڄائي، سانگي سڀ سرها ٿيا، وڏي ٿيس ميڙ ۾، کير مکڻ کائي، جڏهن مون سامائي ته مارو پيا مامري. لطيف سائين فرمايو، ڀلي ڄائي ماروي، جنهن مارو ملهايا، اچي عمر ڪوٽ ۾، جنهن لوئي نه لڄائي، ستي سامائي، جنهن ٻڌا موڙ ملير کي. فقير سائين حاجي غلام نبي مهيسر چيو ته رات جو خواب ماروي ويٺي ڏٺو. صبح جو عمر بادشاهه آيو، روئي پئي، سڏڪا پئي ڀري، پڇيس، سر تن کي ٻانهين کي موڪلين، پڇو ڇا ٿيو؟ پڇيائونس، چيائين، مون رات جو ڏٺو ته پنهنجي اباڻن جي وطن تي ويس، اتي اچانڪ منهنجي ڪچهري ڪندي دم پرواز ٿي ويو، پوء ڏٺم ته هن ڪوٽ ۾ ويٺي وار منهنجا ڳنڍيون ٿي ويا، انهن کي امڙ سڌو ڪري ڦڻي ڏي پئي. ۽ مارو مون کي ڪفن ڏئي، ولن جو واس ڏئي، منهن پيا ڏسن، ڪي خط مان پيا پڙهن، اچانڪ اک جو کلي وئي ته الله! وري به ساڳي قيد ۾. ان تي فقير چيو، پوء ڀلا توسان ڪا ڳالهه ٻولهه به ٿي هوندي، هاڻي انهن سان ڳالهه ڪر جيڪا ٻڌائين، ڪجهه مختصر ڪندا هلون. او وئي آهيان اڌيون رات ملير، وئي آهيان اباڻن ڏانهن چڪر آئي، ڏئي آهيان اڌيون رات ملير، وئي آهيان اڌيون رات ملير مان وئي آهيان اباڻن ڏانهن چڪر آئي، ڏئي آهيان اڌيون رات ملير. ان ساٿي تن سڻايون سڀ سرتيون جيڪر ٺهيل هين سي به اچي پرتيون ڏسان ٿي تن سڻايون سڀ سرتيون جيڪر ٺهيل هين سي به. والعلم. مالڪ سان گڏ ڳالهايو، چئي ته ها مون سان امڙ ڳالهايو، ڇا چئي؟ چوي هر هر پئي امان جي جليء، منهنجي مار لوائق ڪاٿي هئين، ريء سان گن جي رهينء ڪوٽ ۾ ڪيئن، ريء سان گن جي رهينء ڪوٽ ۾ ڪيئن، تنهنجي اڻ تڻ عاجز ڪئي آهيان اڌ رات ۾. فقير سائين جو شعر ته وسيع آ پر آخري نالي ۾ چئي ڀلا رنو ٿو ڪهڙي ڳالهه تي ان کي ٻڌائي پئي. ساري رات اباڻا ڪٿي ها سڀئي، جيڪي اڻ لڀ ها سي به پيڙا لڀي، جڏهن خواب ختم ٿيو او غلام نبي، جڏهن خواب ختم ٿيو غلام نبي، اک جو پٽيم ته قيد ۾ پئي آهيان. اڌيون رات ملير ڪڏهن لوئيء سان لئون لائي ٿي، پٽ ويس وڳا ڪونه پائي ٿي، نه ڪو سيج ويهي نه ڪو کائي ٿي، ڇڏي وطن ڪانه وڪاڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، ڪڏهن سجدو ڪري ته سجود مٿان. محبوب سرڪار پويان جماعت مصلي تي سجدو، لڄپال حسين عليه السلام آيا سر مبارڪ جي مٿان هسوار ٿيا ويٺا ڪٿي نه ٿي لکيو پيو آ لا اله الا الله محمد رسول الله صلي الله تعالٰي عليه واٰله وسلم انهي جڳهه تي هسوار آهن الله پاڪ فرمايو منهنجا محبوب مون کي نماز جو انتظار ڪونهي. معصوم جو انتظار اولاد سان نه لهي، سر مبارڪ ڪونه کڻبو تيسيتائين جمعي ڏينهن جانب ٻڌا امڙ جا آواز، ڪڏهن نانا ساڻ نماز ۾ تو نازڪ ڪيا ناز، اڄ ڪونه ڪندا ڪوفي تنهنجو لال لحاظ، هاشمي پٽ حيدر جا پڙھ نيزي تي به نماز، رهبر پورا راز ڪيا مور ملوڪ چئي. سڏ ٻڌي سائڻ جا، ڪامل اٿيو قاضي، مولا قسم ملوڪ چوي، منهنجو رهبر ٿيو راضي، نيزي مٿان نماز کي، پيو نيتي نمازي، ويو گوء کڻي غازي، پئي شامت شمر يزيد تي. فقير سائين حاجي غلام نبي مهيسر فرمايو ته جيڪر توهان جي دل جا وال بند ٿي وڃن، دل جو امراض ٿي وڃي، پوء توهان منهنجي لڄپال حسين عليه السلام جو ذڪر ڪيو، توهان جا وال کلي ويندا. او ورد حسين جو دل جي مارين جيئن دوا جيئن دوا ورد حسين جو دل جي مريض جيئن دوا ڇو ته سندن تعريف ڪرڻ تندرستي آ ڇو ته سندن تعريف ڪرڻ تندرستي آ مومن مول حسين حسين ڪا هستي آ مومن مول حسين حسين ڪا هستي آ منهنجي رسول جي آل تي آز الستي آ مومن مول حسين حسين ڪا هستي آ مومن مول حسين حسين ڪا هستي آ. معاف ڪيو معصوم محمد. جي ٻچڙي محمد جي ٻچڙي معاف ڪيو معصول محمد جي ٻچڙي هر هڪ مومن لئه ٿي جنت سستي آ هر هڪ مومن لئه ٿي جنت سستي آ مومن بول حسين حسين ڪا هستي آ مومن بول حسين حسين ڪا هستي آ. منهنجي رسول جي آل تي راز الستي آ. مومن بول حسين حسين ڪا هستي آ. ڪهن اهي حج قرب بلا تي قرب ڪيو قرب ڪيو ڪهن اهي حج قرب بلا تي قرب ڪيا. ويرڻ ئي ويران وسائي وستي آ. ويرڻ ئي ويران وسائي وستي آ. مومن بول حسين حسين ڪا هستي آ. مومن بول حسين حسين ڪا هستي آ. بخشجي ويا حبدار حسين جا جڏ آئي جڏ آئي بخشجي ويا حبدار حسين جا جڏ آئي رحمت جي درياهه کي موج ۽ مستي آ رحمت جي درياهه کي موج ۽ مستي آ. آ، مومن بول حسين حسين ڪا هستي آ، مومن بول حسين حسين ڪا هستي آ. مان به سندن نالي جو غلام نبي آهيان، غلام نبي آهيان، مان به سندن نالي جو غلام نبي آهيان. ڪر ته چيو هي مهيسر قوم پرستي آ، ڪر ته چيو هي مهيسر قوم پرستي آ، مومن بول حسين حسين ڪا هستي آ، مومن بول حسين حسين ڪا هستي آ. ڪڏهن سجدو ڪري سجود مٿان، خود معشوق ۽ معبود مٿان، ان ورد، وظيفي، درود مٿان، هيء سهڻي ذات سيباڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، محمد حسن موتي مرجان ڪٿي، ڪعبو قبلو قرآن ڪٿي، ڪري هڪڙا هٿ ۾ جهان ڪٿي، هتي واحد ڪئي ته وڇاڻي آ، ٻيا عضوا سڀئي خادم اٿس، هيء راجا سان گڏ راڻي آ، منهنجو سائين خود سينگار آهي، سنسار کي ٿو سينگاري سڄڻ، ٿي حسين خود بي هوش وڃڻ جي ناز سان ٿورو نهاري سڄڻ، هڪ چنڊ ڇا هزار هجن، ڇا پاڪ پيشانيء ساڻ ڪجن، ڪٿيون قطب سج ڇپي وڃن، جي گهنڊ کولي مک ڏيکاري سڄڻ، ٿي حسين خود بي هوش وڃڻ جي ناز سان ٿورو نهاري سڄڻ، هي آلاء جي با ذات مٺا، ڇا ڀيٽ بي تنهن سان رات مٺا، بجي بوند وڃي برسات مٺا، جي سهڻا زلف سنواري سڄڻ، ٿي حسين خود بي هوش وڃڻ جي ناز سان ٿورو نهاري سڄڻ. خبر پاڪ پسيني جي آب کان پڇ ملي خوشبو ڪٿان ٿئي گلاب کان پڇ ٿئي روشن ڪٿان آفتاب کان پڇ ٿو گلڙن کي به اجاري سڄڻ ٿي حسين خود بي هوش وڃن جي ناز سان ٿورو نهاري سڄڻ شرمائن دندان ٿا پيا هيرن کي وڌو مرڪ موهي مه ميرن کي مليو فيض اتاهون فقيرن کي ٿو عاشق عرش اڏاري سڄڻ ٿي حسين خود بي هوش وڃن جي ناز سان ٿورو نهاري سڄڻ واه سينگ اصيل ڪنڀارو اچي گڏ نسل ناگن جو سارو اچي پر هڪ ابروء جو جي اشارو اچي ڇڏ ٺپ سڀني جا ٺاري سڄڻ ٿي حسين خود بي هوش وڃن جي ناز سان ٿورو نهاري سڄڻ نه ڪو هڪڙا حبيب جو همسر ٿيندو هر آب نه زمزم ڪوثر ٿيندو نه ڪو هڪڙا حبيب جو همسر ٿيندو هر هيرو حجر ٿيندو هر هيرو ڪونه حجر ٿيندو هر آب نه زمزم ڪوثر ٿيندو جنهن کي سرتي پاڻ پياري سڄڻ ٿي حسين خود بي هوش وڃن جي ناز سان ٿورو نهاري سڄڻ ڪهان هي ساقي اٺا اي ساغر ڪي ڦر طبيعت بدل رهي هي فرق انگڙائي لي رها هي زمين ڀي ڪروٽ بدل رهي هي شريعت بدلي نه بدلي مگر مشيت بدل رهي هي ولادت هي لم يلد ڪي گهر ۾ ديوار هنس ڪر يي ڪهه رهي هي قسم خدا ڪي خدا ڪي گهر سي نصيري هون ڪي خدا ڪو ليڪر اسد ڪي مادر اسد ڪي بيٽي اسد ڪو ليڪر نڪل رهي هي آد جي گهر ۾ اسد جي ڄائي اسد جي اما ڪعبي ۾ آئي مولا جي مادر نقابي مائي هئي نه داخل اندر ڪا دائي درن ديوارن ۾ وحده وائي پرور جي گهر جي ٿي وئي پاڪائي غير ٿيا گم ٿي وئي صفائي محمد حسن پيا مرڪن مولائي حڪم سجود لئه ٿيو پوء هڪڙا مولا علي ڪئي مشڪل ڪشائي علي حيدر علي حيدر علي حيدر آ مولا پڄو بربر کٽو خيبر علي حيدر آ مولا قرآن ۾ سورت آل عمران پڙهو تفسير ۾ بحر سخا جو بيان پڙهو ابو طالب جي ٻچن جو ڪيو ذڪر آ مولا علي حيدر علي حيدر علي حيدر آ مولا وڃو بربر کٽو خيبر علي حيدر آ مولا حسنين جي اما سائڻ بهتر آ نبي تحفو خاص ڳولي هي ڪل ڪوثر آ نبي سائڻ اطهر جو آندو گهوٽ پنهنجي گهر آ مولا علي حيدر علي حيدر علي حيدر آ مولا وڏو بربر کٽو خيبر علي حيدر آ مولا باغ جنت ۽ وحدت جا آهن هي ڦول پرين فرمايو سڄي رب جي ايئن رسول پرين منهنجو روح جسم جان برادر آ مولا علي حيدر علي حيدر علي حيدر آ مولا وڏو بربر کٽو خيبر علي حيدر آ مولا نابين بيٺو رست تي اميد رکي آ پورو ڪيو ان سائل جو اچي سوال سکي آ تنهن کي نور جواني ۽ ڏني زر آ مولا علي حيدر علي حيدر علي حيدر آ مولا وڃو بربر کٽو خيبر علي حيدر آ مولا محمد حسن جي معرفت سان مان ملي ٿو ان در تان علم عقل ۽ ايمان ملي ٿو آهي هر محفل ۾ هڪڙا حاضر ته مولا علي حيدر علي حيدر علي حيدر آ مولا وڏو بربر کٽو خيبر علي حيدر آ مولا علي حيدر آ مولا نعره حيدري. پيارا دوست، هي اسان جو مهمان خاص استاد محمد حسن کوکرو صاحب، جنهن اسان جا نيڻ ٺاري ڇڏيا. آئون ٿورو عرض ڪيان ته هي پروگرام جيڪو به ادبي سڪاوت جو هوندو آ ۽ پنجن ٻارن جو شان بيان ٿيندو آ، اسان جو ايمان عقيدو ائين چوندو آ ته اڄ مالڪ اسان جي محفل ۾ حاضر هوندا. عرض آهي ته ايندو آ ايندو آ هر مشڪل ۾ مولا علي ايندو آ ايندو آ ايندو آ هر مشڪل ۾ مولا علي ايندو آ نادي علي جو پڪاري ٿو ته تن کي علي سنواري ٿيو لبيڪ چئي سڄڻ سڏ ڏيندو آ ايندو آ ايندو آ هر مشڪل ۾ مولا علي ايندو آ علي مشڪل ڪشا آهي علي خير الورا آهي علي خير سخا جو ونڊ ونڊيندو آ ايندو آ ايندو آ هر مشڪل ۾ مولا علي ايندو آ. پر اوکيء ۾ عليء کي جو پڪاري پيو، علي به تنهن کي نه وساري پيو، علي هر جا حاضر ٿيندو آ، ايندو آ، ايندو آ، هر مشڪل ۾ مولا علي ايندو آ. عرض ته خطادار جو خاطي آ، ڪڏو جو گستاخي آ، تنهن کي به مولا بچيندو آ، ايندو آ، ايندو آ، هر مشڪل ۾ مولا علي ايندو آ. پر وٺن ٿا جي دام عليء جي، هڻن ٿا سي هام عليء جي. وٺن ٿا جي دام عليء جي، هڻن ٿا سي هام عليء جي. علي قربان ڪوجهڙن جي به سام جهليندو آ، ايندو آ، ايندو آ، هر مشڪل ۾ مولا علي ايندو آ. پيارا دوست، هاڻي مان عرض ڪندس. هن ڪچهري جي برخاست لاء مرشد پاڪ کي ته هن محفل جي لئي هن اسان جي ميزبانن مهمانن لئي هتي خطي جي رهواسين لئي پر ساري دنيا جي لئي اچي دعا خير گهرن ته اسان پوء وري مهمانن کي ٿورو ماني جو نياز ڪرائينداسين. مهرباني سائين سيد فدا حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين جس آهي ادي مشتاق کي جنهن هي ويڙهاڪو ڪوٺرايو ۽ هميشه جي لاء دعائون گهرنداسين ته الله تعالي جن هي ذڪر ڪرايو آ، جن هي ذڪر ڪيو آ، جن هي ٻڌو آ، انهن کي هميشه شاد ۽ آباد رکي. بسم الله الرحمٰن الرحيم. الهي بحق محمد وانت المحمود الهي بحق علي وانت الاعلي الهي بحق فاطمه وانت فاطر السماوات والارض الهي بحق حسن وانت المحسن الهي بحق حسين وانت قديم الاحسان منهنجا الله تون رحمان تون رحيم تون قادر تون قدير تون بذات صدور تون لطيف الخبير تون ڪل شيء قدير تون ڪل شيء محيط هين منهنجا مولا هن ڪار خير ۾ هن ذڪر فڪر ۾ جن به حصو ورتو آ منهنجا مولا ان جا درد قرض مشڪلات معاف ڪر بالخصوص ادا مشتاق کي جيڪي به شرعي حاجاتون هن منهنجا مولا تمام شرعي حاجاتون پوريون ڪر. منهنجا مولا هن جي چينل کي ترقي ۽ تمدن جي راهه تي گامزن ڪر. منهنجا مولا هن هي ڌرتي جو پيغام پوري دنيا تائين پهچايو آهي منهنجا مولا هن کي ڪاميابي ۽ ڪامراني عطا فرماء. منهنجا مولا بالخصوص اسان جا جيڪي به سگهڙ جن جن به محمد ۽ ان جي ٻچن جو ذڪر ڪيو آهي انهن جا صغيرا ڪبيرا گناهه معاف فرماء. منهنجا الله سائين بالخصوص جن هي اسان جي ڌرتي جو پيغام، مصطفيٰ جو پيغام، مرتضيٰ جو پيغام، حسنين ڪريمين جو پيغام، سائڻ پاڪ اطهر جو پيغام پهچايو آ، منهنجا مولا ان جا درد، قرض، مشڪلات معاف ڪر. منهنجا الله سائين اسان جي مال جان جي حفاظت فرماء جنهن پوري سنڌ ۾ رهندڙن جو خير ڪجي. بالخصوص اسان جا سنڌي ڀائر جن به مشڪلات ۾ جنهن جنهن به حالات ۾ منهنجا الله سائين گذرن پيا منهنجا مولا انهن جي غيبي حالات ۾ مدد ڪرڻ فرمائجو منهنجا مولا اسان کي شيطان جي شر کان حاڪم جي حڪم کان ظالم جي ظلم کان پناهه رکجو منهنجا مولا هن سنڌ کي شاد آباد رکجانء سنڌ ۾ رهندڙن کي شاد آباد رکجانء. جيڪي سنڌي ڀائر منهنجا الله سائين هن سنڌ جي پرچار جنهن به غمن ۾ مبتلا آهن ڪهڙي به حالات ۾ آهن واقعات ۾ آهن منهنجا مولا انهن جي رزق روزي ۾ برڪت عطا فرماء انهن کي انهن جي گهرن جي مٿان پنهنجون برڪتون رحمتون نازل فرماء منهنجا الله هي اسان جي دعا پنهنجي بارگاهه اقدس ۾ بارگاهه ايزدي ۾ بارگاهه اوليٰ ۾ مقبول ۽ منظور عطا فرماء. جيڪي جيڪي بيروزگار انهن کي روزگار عطا فرماء. جيڪي جيڪي قرضدار آهن انهن جا غيبي حالت مان قرض عطا فرماء. جيڪي جيڪي بيمار حال انهن کي صحتيابي ڪامله عاجله عطا فرماء. جيڪي جيڪي بيروزگار انهن کي روزگار عطا فرماء. جيڪي جيڪي بي حال آهن انهن کي حالت پنهنجي حال تي منهنجا الله سائين انهن کي سدائين شاد آباد رکجانء. جيڪي جيڪي بي اولاد آهن انهن کي اولاد نرينه عطا فرماءجانء. منهنجا مولا جيڪي جيڪي بي وهار انهن جي واهر ڪرڻ فرمائجانء، جيڪي جيڪي بي گهرڙا انهن کي گهرڙا عطا فرمائجانء. منهنجا الله هن سنڌ ۾ رهندڙن جو خير ڪجانء، سنڌ ۾ جيڪي جيڪي به ماڻهو مظلوم تنهنجي سنڌ ۾ رهي رهيا آهن، لطيف جي نگريء ۾، لال جي نگريء ۾، سچل جي نگريء ۾ منهنجا مولا انهن جي ٻچڙن ڪکڙن جو خير ڪجانء. عرشي فرشي آفاتن کان، مصيبتن کان، جهيڙن جهٽن کان، ڦڏن فسادن کان پناهه ۾ رکجانء. منهنجا الله جو دم جياري پنهنجي ذات جو محتاج ڪجانء جڳ جو محتاج نه ڪجانء منهنجا الله ايتري طاقت ڏي جيئون ته علي علي ڪري جيئون جيئون ته علي علي ڪري جيئون مرون ته حسين حسين ڪري مرون منهنجا الله ادا محمد حسن کي جيڪا به تڪليف آهي منهنجا مولا محبوب مصطفيٰ ان شافي سيد جو صدقو ته جيڪي صحت ياب ڪامله جي عطا فرماء. بالخصوص اسان جي ادا مشتاق جن هي پروگرام آرگنائيز ڪيو آ منهنجا مولا هن جي مال جان جي حفاظت فرمائجي اسان جو ٻڍڙو چاچو نورالدين کي منهنجا الله جواني به ڏنئي وري هن کي بزرگي به عطا فرمائي اٿئي هن کي محبوب مصطفيٰ جي ٻچڙن جي صدقي ۾ هن کي عمر دراز عطا فرمائجي. منهنجا الله سائين جيڪي جيڪي اسان جا سگهڙ حضرات محمد صديق جنهن جنهن جيڪو پريشان حال آ منهنجا مولا جيڪي به پريشانيون اٿس اهي پريشانيون دور ڪرڻ فرمائجانء منهنجا الله سائين ان جي اهل عيال کي خوش ڪجانء ان جي اهل عيال کي خير ڪجانء منهنجا مولا جن جن جي هي ذڪر جو جٿي جٿي به آواز وڃي پيو اوسي تائين اوسي تائين رحمت فرمائجانء. منهنجا مولا ان رحمت للعالمين جي صدقي، سيد الثقلين جي صدقي، امام الانبياء والمرسلين جي صدقي ۾ اسان جا صغيرا ڪبيرا گناھ معاف ڪرڻ فرمائجي. بسم الله الرحمٰن الرحيم نادي علي مظهر العجائب تجدون لک في النوائب کل هم و غمن سينجلي بعظمتک يا الله يا الله يا رحمان يا رحيم يا قادر يا قدير يا بذات الصدور يا لطيف الخبير يا کل شيء قدير بنبوتک يا محمد مصطفي صلي الله عليه واٰله وسلم. يا احمد احمد مجتبيٰ يا سيد الثقلين يا امام الانبياء يا سيد المرسلين ياسين طه يا ايها المزمل يا ايها المدثر بعترتك يا فاطمة الزهراء يا راضيه يا مرضيه يا مخدومه يا عاليه يا طيبه يا طاهره بعترتك يا امام حسن المجتبيٰ الشباب الجنة الحسن والحسين الجنة الحسن والحسين بولايتك يا علي المرتضيٰ يا اسد الله يا ڪرم الله يا وجه الله يا عين الله يا جب الله ادر ڪني مولا مدد ڪر مولا مدد ڪر مولا مدد ڪر مولا مدد ڪر مولا بحق في سبيل الله بحق في سبيل الله ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما لبيڪ يا رسول الله لبيڪ يا محمد مصطفي يا علي المرتضي اللهم صل علي محمد. سڀني کي مبارڪ هجي.